أبرسخ خي توكل كان إكسابير مملخ مالت نكسابير مسكان مالت ملو أو توكل كمالتي ملو أو أمين كمالتي هاللويا هاللويا تمسكن كاغويتا يسوس زمني نعغاغ زمره زمري نعغاغ ملخي هاللويا هيوتي نسغا خبر له نبل هاللويا زمني نسغا خبر له غويتا هاللويا هاللويا يسوس تمسكن هاللويا برهان زغون كان يسوس تمسكن هاللويا أبصوعتكم مرأيو لنا باولوس هاللويا كندي لبامات كندي بسقا هبتامات أم مدر زي لونجن نسوا ما يتوصوعني لنا هاللويا إكزابير سمي بارخ ديجري سلازلنا يكون أنا إكزابير تصوعنا صبوس لنا قبرا يكون أنا قويتها تصوعنا هاللويا بفقاده بفقرق الناس تصوعك هاللويا أما أنت تصوعك أفتسلا على خبري هاللويا أفتنا السماء كلوري يتيك هاللويا أتن الزمن زغطل هاللويا سمي بارخ هاللويا هاللويا عشنتنا يزمدرز متان كيتري بسيطان متان كي تتالس كنا برسنت كخلو ناي سماي كبر فليتكا ناي سماي فلتة فليتكا اتوت أملاخ سخونة كنشل أملاخ هاللويا نو خم تفلت غيرك إكزابير سمي بار هاللويا نقول تاز فلت أحواتي بعلى ما يتاللني بسيطة يتاللني مغنياتو اتحك أني فلتة نسي هاللويا هاللويا قويتا تبارك هاللويا يسوس تبارك كبرنا عخا قويتا هاللويا هاللويا أمس كنوس كنز قويتا زي هاللويا يمسكنك علىهم اتنا عايز قبر كايا محرت قويتا تمسكن اتنا عايز قبر كايا فوري قويتا تمسكن هاللويا هاللويا هذا كون تاتو عيره ننفسو نعقمو عيره حواتي هاللويا نتقويتا نسيره نتحيلنا زخونا قويتا هاللويا نتي جمارن دمدامن امنتنا زخونا قويتا هاللويا بعلنا يجمرنا بعلنا دماين ودونينا هاللويا زجمرنا املاخ هاللويا اتزيت ألم املاخ زفتم املاخ نسلو هاللويا اي كلنا تبل تزغل املاخ مسخال هاللويا كبري نو يخون هاللويا إكسابير نقداون كما تقول هاللويا بفري نانكت كتع أوشاته الله أي كلنا نبلة أنت جقنا نبلة متيو هاللويا إكسابير سمين بارا جقنا زكبر أملاخ مسخ الله هاللويا حيال زكبر أملاخ هاللويا نسراويت بعنتي تتصفى أملاخ هاللويا إكسابير سمين بارا بحيل أملاخ غات خيد هاللويا بنا إكسابير حيلي بنا السماء وحيل هاللويا بتنا السماء زغون كبري هاللويا بوي غات قلت هاللويا بفلتت كيكون كان بحيل غيكون كان إكسابير سمين بارا هاللويا كمو خمس زغون كان إكسابير أخبره هاللويا باركونة أم حيال أملاخ سمي بارك هاللويا ما كاتيرا بدولا ما شيرا بدينا لا بس هاللويا قويتا تمسكن هاللويا عدمي ناي كبر عدمي سلزغونا هاللويا زمني ناي كبر زمانات سلزغونا هاللويا نسغات خبر له جزء سلزغونا إكزابير سمكا يبارك هاللويا هاللويا Yes Lord hallelujah
جيراون لك بحيل خوت ما أشجميرو لك مستحسب أملاك سامع متجمر حواتي بستفعل على مجدي نوخ من تزاريبو قويتا ما تجرش هذا ما بتصلاته كم تسمع غيره حلم اليوم نتحلم فتح كم صلاته سمعوا هللويا لما حواتي لك كم تكزابير زبلنا كم تكزابير زحسبنا كم نحسب كم غردا متجمرنا بنا كزابير حيل ننقصاص كنجمرينا بنا كزابير كبري هللويا كزابير سمي يبارك هللويا بس حسب دماغ من أملاك كنصلينا حواتي هللويا هللويا أبقى الأملاك سي كم زبل الله أمثالي ودي لبغا حبني بالهللويا كمان أكزابير حنت زي عايز دليا ودي لبغا حبني نمنتاي زماناتنا خلونا يكبر الزمن متان كخون عدبيتاتنا نسو متان كخبر الله هللويا متان نسو خسرح متان أبكلو تصبق زبلغ مرحنا هللويا فتصامينا متان كتصبق ودي لبغا حبني هللويا لو مسكال البنا نحبو نزا أملاخ زي لبنا لك كم تكزابير زدولين كم تكزابير زبلنا كحسبن كأمن متجمر هللويا لبنا كزابير قوات روح هللويا لبنا حيل كزابير قوات روح بتخبر النجار زخانة سماع وفلتت قوات روح يجمر حواتي هللويا لبي يهبك الله نبله هللويا نبغى يقرب ملء لبين بلو نزام لخزي هللويا تقوت أترني فقد هبك الله هللويا نلبي نسخة تقوت أترو نحسابي نسخة تقوت أترو بت نسخة تبلا نخمالالس هللويا بت نسخة زرع خالي هللويا كنا أنا زي فلتكو أنا زرع خو نسخة زرع خالي يلخا قويتا بو متان كمالالس لبي يوسد هللويا لبي تقوت أترو نبل هللويا نبغى يمتعل خو قويتا هللويا تنكفني لما أنت قويتا لومي تراخب انك جابر ابو هللويا كم تنكداون تراخب كاي هللويا كم نداوي تراخب كاي هللويا كان اقول سنه كل هللويا نيشاي لي قدفون نداوي هللويا داوي زي فلطه كان ابي علامه انك جابر ابداوي نيرو قواساي نيرو من النجر زلبح نجر اي نبرن تبرتي نبرن فلطه اي نبرن نايك جابر تصاوعت كنا بلعلي نيرو هللويا نام نقص زتو هللويا نقص تكبر تصاوعت نيرو هللويا سمي بارك لومي نعها تصاوعت هلو حسابنا جابر ابا الله هللويا لك جابر لبها قطاطرو متجمره اكزابير ابل بغا خزارب كجمري لاني تتحسوا راي خبك كجمري لاني تتحسوا مقددات كريكا كجمري هللويا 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 غسغس غسغس نابتزل خايو زفركا ختنكيو كغسكس كغسكس نابتزل خايو دفف سغيره زفركا ختنكيو ربي مسك سابر لبوز وتا هللويا سفر كذا نخزم كتكفي زبر هللويا انت حيل سلك تكبر سلك نايك جابر انت زلوت نجر هللويا نجر التوزبل انت تخاتاتلي نك جابر كي سبو نك جابر كي تولد سكر هذا كان بره توزبل كبري هللويا كسب سمنت نك جابر كتكفي زبر هللويا ابون دي زلو تناتي فوسي عبودي زلو تناتي مسي مستنكخوخا عيلالوني كم زبرتعكو يفلتني
حيل الله أبسمك حيل الله حيل الله أبسمك حيل الله حيل الله أبسمك حيل الله حيل الله زمروا أحواتي نزل حلالية بأمنة حيل الله زبل حلالية أبسمك حيل الله زبل حلالية بسمك أخطوعك الله حلالية حيل قبل زبل حلالية حيل قبل زبل الجابر سمين بار حلالية لم يحرز من حلالية حيل قبل زبل حلالية تفتل على عمل حلالية ما يحسب كان أكمل كان لم نقر زبل سواك لكن حيل قبل حلالية الجابر كان كراها بكاي حلالية حيل الله سويعي سعيرني سمكات سويعي برتعني سمكات سويعي حيلني سمكات سويعي دحينني حيل الله أبسمك حيل الله نكسر حيل أنا بسكت حيل حلالية بدي أبهر الزورة حيل حلالية سمعوا حيل حلالية ونكسر حيل الغزل حلالية شيء حلالية حيل الله أبسمك حيل الله سمكات سويعي برتعني سمكات سويعي سعيرني سمكات سويعي حيلني سمكات سويعي دحيلني هاللويا يسوس قيتاي እግዚአብሔር ስም ይባረክ ሃሌሉያ ሎሚ ኃይል መقبال ክኸውን ሕዋተይ ሓደ ግዜስ ንሐዋርያት 3 ዓመት ምሂሩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መይቱ ኻምታት ተንሲ ናብ ሰማይ ምስ ዓረገ ንሰማይ ክዓርግ ከሎ እንታይ ኢልዎም ዓብይ ራእይ ነዚ ምድሪ ብምሉእ ዝሽፍን ዓብይ ራእይ ሂብዎም ዓብ ተልእኾ ሂብዎም ነዚ ተልእኾ ምስ ሃቦም ግን ሓንቲ ነገር ኢልዎም ካብ ኢየሩሳሌም ከይትወፁ ኢልዎም ምክንያቱ ኃይል ክቕበሉ ኣለዎም እዚ ኃይል እዚ ሕዋተይ ብዘይ ምኽልካል ክሳብ ጫፍ ምድሪ ነቲ ንሶም ዝሃቦም ራእይ ነቲ ንሱ ዝሃቦም ተልእኾ ክፈፅም ዝኽእል ናይ እግዚኣብሔር ኃይሊ ጥራይ ሃሌሉያ ሎሚ ናትካ ፍልጠት ኣይኮነን ናትካ ኃይሊ ኣይኮነን ናይ እግዚኣብሔር ኃይሊ ክትቅበል ኢኻ ሃሌሉያ ናብ ወሰን ምድሪ ዘብፅሕ ሃሌሉያ ንኹሉ ጥሒሱ ዝወስድ ኃይሊ ሃሌሉያ እግዚአብሔር ስሙ ይባረኽ በዚ ርድኢት እዚ ሎማ ዓንቲ ኃይሊ ካብኡ ክንፅበይ ንሕዋተይ ኃይሊ ኣለዎ أبتسمك خنبلو إنك زاد السمي بارخ حيل اللو أبتسمك حيل اللو حيل اللو أبتسمك حيل اللو حيل اللو أبتسمك حيل اللو نزع حيل زي تصابه هاللويا كم تهوارت تعتم بيت الإسلام نبرب لنا بمثل لا يتصرف يتصرف لهم عندي حين الشابر على اللي خوردي ناك شابر كبر أبو خوردي فقرلو وابسمك فقرلو فقرلو وابسمك فقرلو فوسلو وابسمك فوسلو حيلي حيللو وابسمك حيللو حيلي حيللو وابسمك حيللو فوسلو فوسلو وابسمك فوسلو فوسلو وابسمك فوسلو سمكة وعيني عندي سمكة وعبرتي عندي سمكة وعيني عندي سوي عبرتي عندي حيلي حيللو وابسمك حيللو حيلي حيللو وابسمك حيللو فوسلو فوسلو وابسمك فوسلو فوسلو وابسمك فوسلو سمكة وعيني سمكة عبرتي عني سمكة وعيني حيلني سمكة وعيني حينني هللويا يسوس
يسوس نبل هاللويا تصوع اسكن اسمه هاللويا نسمك يتصوع الله قويتا يسوس هاللويا نسخ تنقص نسخ تكبر أباي هاللويا عب زمني نسخ تكبر عب هيوتي نسخ تكبر عب تزخور الزبلة هاللويا نسخ متان كتكبر هاللويا نسمك يتصوع قويتا يسوس ناتك سلطان يتصوع قويتا ناتك حيل يتصوع هاللويا ورسني قويتا هاللويا جزعني قويتا هاللويا نايز مدرز حيل زي كونس ناي سيطان نايقان انت حيل زي كونس هاللويا اتي قدس زغنة منفسك اتي قدس زغنة حيلغ هاللويا نسو يقوط أسألني نسو يجزعني نبال هاللويا منفس قدس حيل أملاك يقوط أسألنا خلو أفتي كل تصبغ زبالة أفتنا يكزابير زبالة أو يزدرغ نحواتي هاللويا هاليلويا እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን ሎሚ ካብ እግዚአብሔር ንጽበዮ ነገር አለ ሕዋት ሃሌሉያ እግዚአብሔር ድማ ክገብር እግዚአብሔር ድማ ክሰርሕ ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን ሃሌሉያ ንእግዚአብሔር ድማ ሕጂ ምስ መዛምራን ኮይና ክነምሉ ኮይና ካብ ዘለና ሓፊልና ንዝልዑል አምላክ ነቲ ኣብ መስቀል ቀራንዮ ዝዋዕለ አምላክ ንኡ ክነምሉ ኮይና ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ሓደ ሐሳብ ከንብብ እሞ ወመሰረት ድማ ኩላትና አብየርናን እግዚአብሔር አምላኽና ክነምሉ ኮይና እግዚአብሔር ይመስገን ኣብ መጽሐፍ ኢሳይያስ ከምዚ ዝብል ኣሎ ብርሃንኪ ወፂኡ ክብሪ እግዚአብሔር ካብ ወፂልኪ እሞ ተንሲ ብርሂ እነሆ ጸልማት ንምድሪ ጠቓድማን ህዝብታት የጎልብቦም ግናኸ እግዚአብሔር ኣብ ልዕሌኺ ክወፅእ ክብሩውን ኣብ ልዕሌኺ ክርአ እዩ ኣሕዛብ ናብ ብርሃንኪ ነገሳት ከዓ ናብ ጸዳል ምብራቕኪ ክመጽዮም ዓይንቲኺ ናብ ዙርያ ቋሕ ኣቢሊ እሞ ጠምቲ ኩሎም ተኣኪቦም ናባኺ ይመጹ ኣለዉ ኣወዳትኪ ካብ ርሑቕ ኣዋልድኩውን ተሓቒፈን ይመጹ ኣለዉ ምልኣት ባሕሪ ናባኺ ይምለስ ሃብቲ ኣሕዛብ ከዓ ናባኺ ይመጽ እሞ ሽዑ ክትርኢ ብታሕጓስ ድማ ከተንጸባርቂ ኢኺ ልብኹውን ትርግ ክብልን ክሕጎስን እዩ ይብልና እግዚአብሔር ቃል ኢየሱስ ጎይታ አሜን ክብሪን እግዚአብሔር ይሁን ሃሌሉያ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ ከምዚ ይብል ታ እግዚአብሔር ዝገበራ መዓልቲ እዚያሞ በአንተ ሓጎስን ደስ ይበለና ንብል እግዚአብሔር ይመስገን እስኪ ዝተሓጎሰ ኣብዚ ቤት ዘሎ ዝተሓጎሰ እስኪ እልልታ ዝተሓጎሰ እስኪ ሃሌሉያ ሃሌሉያ ዝተሓጎሰ ተሎ ይዘምር ይብል ቃል እግዚአብሔር እስኪ ኩልና ደስ ይልና አዳውና እናልዓልና እግዚአብሔር ክንባር ኮይና ሃሌሉያ كنخبرينا هاليلويا تزقبوا عملوا خدوا ما كنسوالينا እግዚአብሔር ይመስገን هاليلويا እስኪ ተአነይሉን እግዚአብሔር አምላክ هاليلويا ተአነይሉ እስኪ هاليلويا مسكين አይጠግቦን ና ኢየሱስ ይፍቅሪ انت زمر كله ليت مسمع عالتي تسقوز بس حالنا فغرز تعمنا نعون زمرلو دعينا العلنا اسكي قوبايا بحبرتها مسكينة مسكينة عيتكبون
نا يسوس أي فقري انت زمر كله كوا ليت مسمع عنتي تقوزي بس حالنا فقرو زتعمنا نعون زمرلو دعينا العلنا أمسكيني عيتكبون نا يسوس أي فقري انت زمر كله كوا ليت مسمع عنتي تقوزي بس حالنا فقرو زتعمنا نعون زمرلو دعينا العلنا هاليلويا هاليلويا نكزابير أملاق زخون كبري هاليلويا نكزابير أملاق زخون هاليلويا عبيت مسقانا هاليلويا كبار خوي أملاقي كبار خوي كبار خوي يسوسي كبار خوي كمسكنوي أملاقي كمسكنوي يسوسي كمسكنوي كبار خوي كبار خوي أملاقي كبار خوي كبار خوي يسوسي كبار خوي يسوس قويو نهواتي زتاب الجواب قويتا قويو بهوات نبريز بلا قويتا قويو نهواتي زتاب يسوس قويو بيوت نبريز بلا امتي زبلو مقبار እግዚአብሔር ልማዱ እዩ ከንተ ዛሬቦ ምግባር እግዚአብሔር ልማዱ እዩ እምቲ ዝበሎ ምግባር እግዚአብሔር ልማዱ እዩ እምቲ ዛሬቦ ምግባር እግዚአብሔር ልማዱ እዩ ኢየሱስ ሃሌሉያ እስኪ ምን አለው በሉ ምን አለው አበያለው ይዛረብትሎ በግርማ በክብሬ ኢየሱስ መስሎ ምን አለው አበያለው ሃሌሉያ ምን አለው አበያለው ይዛረብትሎ በግርማ
ጥራይ የዘምልህ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ የዘምልህ ኣምላኽ ሰማይ ሃሌሉያ እስኪ ጉባኤ ብሕብረት ኣመስጊነ ኣይጠግቦን ናይ ኢየሱሰይ ፍቕሪ እንተ ዘመር ኩሉ እኳ ለይተመስመዓተይ ፀግኡ ዝበዝሓልና ፍቕሩ ዝጠዓምና ንዑ ንዘምረሉ ድሃይና ኣልዒልና እስኪ ብህድእ ዝበለ መንፈስ ሃሌሉያ ክባርኾ ክባርኾየ ንኣምላኸይ ክባርኾየ ክባርኾየ ንኢየሱሰይ ክባርኾየ ከመስግኖየ ከመስግኖየ ንኣምላኸይ ከመስግኖየ ከመስግኖየ ንኢየሱሰይ ከመስግኖየ ሃሌሉያ ክብሪ ዝግቦ እግዚአብሔር ሃሌሉያ ክብሪ ዝግቦ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ እስኪ ያመስግኖን እግዚአብሔር ሃሌሉያ እቲ ብህይወት ዘንበረና አምላኽ ሃሌሉያ ሃሌሉያ ደስ ይልና ሃሌሉያ እልልታ ዘለዎ እልልታ ጭብጨባ ዘለዎ ጭብጨባ ምዝላል ዘለዎ ምዝላል ሃሌሉያ ትንፋስ ዘለዎ ሁሉ ብርኪን እግዚአብሔር አምላኽ ሃሌሉያ ያመስግኖ እስኪ ብጭብጨባ እስኪ ምስ በገና እስኪ ሓቢርና ብጭብጨባ ሃሌሉያ ሃሌሉያ ሓቂ ዘሕጉስ ዕጣዩ ኢየሱስ ክጓስየካ ከም ኢየሱስ ዝበለይ ርከብን ልብኻ ዘብስረካ ኣብ ትሕቲ ጽላልና የኽላፉ ውሑስ መጨቂዒ ረኪበ እነብር ኣለኹ መዋታ ብጸግእ ብሓቂ ብሓቂ ዘሕጉስ ዕጣዩ ኢየሱስ ክጓስየካ ከም ኢየሱስ ዝበለይ ርከብን ልብኻ ዘብስረካ ኣብ ትሕቲ ጽላልና የኽናፉ ውሑስ መጸጊዒ ረኺበ ነይነብር ኣለኹ ከም ዋልታ ብጸግእ እስኪ ልታጨብጨባ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ አቦ ሕያዋይ አቦ ኢየሱስ ሕያዋይ አቦ ሕያዋይ አቦ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ አቦ ሕያዋይ አቦ ኢየሱስ ሕያዋይ አቦ ሕያዋይ አቦ እስኪ አቦ ዝኾነ ዝጓሰየው ጓሳ እስኪ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ አቦ ሕያዋይ አቦ ኢየሱስ ሕያዋይ አቦ ሕያዋይ አቦ ኢየሱስ ሕያዋይ እስኪ ብሓቂ ብሓቂ ዘሕጉስ ዕጣዩ ኢየሱስ ክጓስየካ ከም ኢየሱስ ዝበለይ ርከብን ልብኻ ዘብስረካ ኣብ ትሕቲ ጽላልና የኽናፉ ውሑስ መጸጊዒ ረኺበ እነብር ኣለኹ ከም ዋልታ ብጸግእ
ኢየሱስ ሕያዋ አቦ ሕያዋ ያቦ ኢየሱስ ሕያዋ ያቦ ሕያዋ ያቦ ኢየሱስ ሕያዋ ያቦ ለውሃቱ ካብ ሕይወት ዝበልጥ ኩል ጊዜ ዝርሕርሕ ንዝተበጀዎ ህዝቢ ብምሕረት ዝመርሕ ከም እግዚአብሔር የለን ከም እግዚአብሔር አታ የለን ከም ጎይታ ኢየሱስ የለን ከም ጎይታ ከም እግዚአብሔር የለን ከም እግዚአብሔር የለን ከም ጎይታ ኢየሱስ የለን እስኪ ንታጭብጨባ ሃሌሉያ ብሓጎስ ክግዛእካ እከምልኸካ ጎይታዬን ኣምላኸ ንስኻ ኢኻ ብዘይ ንስኻስ መናሉኒ ዝጓዝየኒ ናብ ዝዓርፈሉ ማይ ህይወት ዝመርሓኒ ብዘይ ንስኻስ መናሉኒ ዝጓዝየኒ ዝዓርፈሉ ማይ ህይወት እስኪ ብሓጎስ ንታ ሃሌሉያ ብሓጎስ ከምልኸካ ጎይታዬ ኣምላኸ ንስኻ ኢኻ ብዘይ ንስኻስ መናሉኒ ዝጓዝየኒ ኣሜን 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 ዝዓርፈሉ ማይ ህይወት ብዘይ ንስኻ ዝጓዝየኒ ዝዓርፈሉ ማይ ህይወት ንታ ሃሌሉያ ሪአዮ ስራሕካ ክንደይ ዓብኢኻ ኮሪኤ በኣኻ ሪአዮ ስራሕካ ክንደይ ዓብኢኻ ኮሪኤ በኣኻ ሪአዮ ስራሕካ ክንደይ ዓብኢኻ ክንደይ ዓብኢኻ እስኪ ብልልታ ጭብጨባ ንረዲኤተይ ብልዕልናኻ ሰማያትን ደበናታትን እስኪ እንደገና ሃሌሉያ ንረዲኤተይ ብልዕልናኻ ሰማያትን ደበናታትን ዝተወጣዕካ እስኪ ብሕብረት ሃሌሉያ መን ይመስለካ
ተቀበልካኒ ረመንዩ ዝቃወመኒ ምሳኻይ ተቀበልካኒ ረመንዩ ዝቃወመኒ ሃሌሉያ እስኪ ከም ዝበሉ ሃሌሉያ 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 እስኪ ብማያት ምስኸይድ ብማያት ምስኸይድ ኣይከጥህለንንዩ ብዓዊ ምዝሓል ኣይከልለንንዩ ንስኻ ምሳይኻ እንታይ ከይጎለኒ ኣብ ዝኸድክዎ ሆዩ መጎስ ንስኻ ምሳይኻ እንታይ ከይጎለኒ ኣብ ዝኸድክዎ ሆሉ እስኪ ብማያት ምስኸይድ ብማያት ምስኸይድ ኣይከጥህለንንዩ ብሓዊ መዝሓል ኣይከንድደንዩ ንስኻ ምሳይኻ እንታይ ከይጎለኒ ኣብ ዝኸድክዎ ሆሉ እስኪ ጉባኤ ብሕብረት ሃሌሉያ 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 እልልታ ዘለዎ ጭብጨባ ዘሎ እስኪ ንእግዚአብሔር ሃሌሉያ
አልፎ ባንተ ብርሃን አየሁ ከኔ የሆነ ከኔ የሆነ ከኔ የሆነ ምን አለ ጌታ ከኔ የሆነ ምን አለ ሁሉ ባንተ ነው ሁሉ ባንተ ነው ሁሉ ባንተ ነው ጌታ ኢየሱስ ሁሉ ባንተ ነው የሆነ ሁሉ ባንተ ሁሉ ባንተ ነው ሁሉ ባንተ ነው ሁሉ ባንተ ነው ጌታ ኢየሱስ ሁሉ ባንተ ነው የሆነ ሃሌሉያ እስኪ ልታና ጭብጨባ ለጌታ ሃሌሉያ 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 እግዚአብሔር ክብር ስሙ ይባረክ ሃሌሉያ ንሕና መንእስያት ከመይ ጌርና ኢና ንኣምላኽ ነመስግኖ ብጣቕዒትን ብእልልታን ሃሌሉያ ክብር ስሙ ይባረክ ሃሌሉያ ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘለዎ ኣብኡ ሓርነት ኣሎ ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘለዎ ኣብኡ ዕረፍቲ ኣሎ ሓቀይ ዶ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ጸጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን ብሩኻት ኣሕዋትን ዕዱማትን ከመይ ጸኒሕኩም ሰላም ንዓኹም ይኹን ብሩኻት ጓዕ ብድሓን ናብ ፔኒኤል ቤተ ክርስቲያን መጻኹም ብመምጻኹም ከኣዝና ሕጉሳት ኢና ክብሪ ንእግዚአብሔር ይኹን ጓዕ ብድሓን መጻኹም ሎማዓንቲ ምሸት እነላልየኩም መደባት ነቶም ዘይትፈልጡና ኣነ ምስጋና ኣማኒኤል ይበሃል ኣነ ከዓ ናሆም ተወልደ መድን ይበሃል እዚ ከዓ ናይ መንእሰያት ፕሮግራም ጽቡቕ ካብዚ ብምቕጻል እዚ ናይ መንእሰያት ፕሮግራም እዩ ሎማዓንቲ ምሸት ተገልግሉና ብዙሕ ግዜ መብዛሕትአና ኣብ ዝተፈላለየ ግዜ ኣብ ዝተፈላለየ ኩነታት እዋናት ኣብ ከተማ ይኹን ኣብ ገጠር ኣብ ቤት ትምህርቲ ይኹን ኣብ ቤት ማእሰርቲ ብዘይ ምቁራጽ ናቶም መዛሙርቲ እንዳሰማዕና ዝሓለፍና ዝዓበና ኣብ መንጎና ኣለዉ ሃሌሉያ ንሶም ድማ ፓስተር ዮናታን አብርሃም ዘማሪት ሶሱና ሳሙኤልን ናብ መድረኽ ክዕድሙ ካብ ዘለናዮ ደው ኢልና ከም መንእሰያት ብጣቕዒትን ብእልልታን ክንቅበሎም ኢና ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ይባረኽኩም ሃሌሉያ ኮፈሉ ዓበይቲ ሰባት ኣበይ ዳ ነርኩም እዚ ኩሉ ክመላለስ ከለኹ ኣብዚ ከባቢ ነርኩም ኣብዚ ዓዲ ዋላ ሕጂ ኢኹም መፂኹም እስኪ ኣብ ውሽጢ 5 ዓመት ዝመፃኹም ናብዚ ዓዲ እስኪ ኣዳውኩም ሓፈሉ እስኪ ኣብ ውሽጢ እዚ 5 እስኪ ሓፈሉ ካብ 5 ንታሕቲ ዝመፃኹም ካብ 5 ዓመት ንታሕቲ ካብ 7 ዓመት ንታሕቲ ዋው ደስ ይልን ኣሎ እግዚአብሔር ይመስገን ሎሚ ናይ መወዳእታ ተሓጒሰ ዓረቢ ተሓጒሰ እንደ መሊሰ ግን በቃ ሓጎሰይስ ሕጂ ሎማዓንቲ በቃ ውሽጢ ፈሲሱ እግዚአብሔር ይመስገን ኣና ቤተ ክርስቲያን ክሪኦም ዝደሊ ዕድመ ከም ዝናትኩም ዕድመ ብዙሕ ግዜ ዩሮፕ ከይደ ዘገልግሎም ከማኹም መንእሰያት እዮም ሎሚ ግን ናብዚ ገፀይ ገይረ ኣለኹ በቃ ኣይተሓጎስኩምን I promise دراجين عبيتي بزحي متصمني بك بساهم يقنخ متص حري
من يم مراحتنا يزي ترنفت مو من يم ناي من سيات ترنفت دلو من يم سوم ديم سليمة تسامع معنا مسنا إدمنتن من سيات بحسب عبي كروسيد كنجبرينا كل وصايتات أنا نسوسين كافر كنجبرينا أبز خنجبرة تداخلنا أبز عد خنجبرة تداخلنا نا إدمنتن بس كفيلنا نبز خنم تصوبنا إدمنتن دحر كنجبرة خلنا خا ناتكم بس نحنا هنكوف لينا آمين. سلازي 2020 نايمة نسيات عمتها. 22. 21 حجمش. 22 ناتكم عمتها. حدا بروميس جن كتأتوا ليد اللي قاله. سجاب ديسمبر وين ما سجاب تزرخ بالكم ساعات سجاب نرخب الله ساعات I don't know أبي ما حالت خم تخون. أي فلات كنت جن. سقيتا تزاريبنا مثل درس تزاريبنا مخيرنا تامعالتي قدميو جناس قابتا ساعات اتليست نحد سب ودي تمرتكم ديو ودي جزاوتكم ديو من اسي ابدراك دي دلو ابجلد دي دلو بزي قد صليكم كتمصوا لكم ديل كمان ده هرجيركم أنا خابزي أخا ما جبري كسامع معكم سكت سامع مع تراك لا جابير مسكين يسوع قويتاي الذي عزيز دسيلن الله سليمة بتعمل تحوش كمت أن العلي أنا أبيت كريستيان كريوز دلي زي إيجيزي إسخاتكم مدهانيتكم فوسيكم نولدو فوسي اسكول عويلكم حدثب أنا نولدو فوسي نجنريشن فوسي زبل كابزلو تسيب بتاعت بللتا نقويتا خبرها ليلي እግዚአብሔር ይባረክ ዘለኹም መኸፈሉ እግዚአብሔር ይባርኩም ሶሲ በመዝሙር ከተገልግለና በድሕሪው በቃል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ أنا أنتي كم زبل يفلتني جن قريعة بأخا رئيا قلت أمكا كندي عابي إخا زبل مزمور أنا أبسوا خويني زميريو كندي عمت ندحري تمالي ستاني حي على ذي كبرنا عملخ نايك زي أبهر حلوة نايك زي أبهر متنقق من الباش نقليهم عبزناتكم عدمي مالتيو سلازن تاي حسب نيره زي أبهر نعهم opportunity هيبكم على نحنا أب مدربة داخلنا أبزين فلت أبوتها أب نقسنت عدميخا نشتهي كوين كا ولا حنت تمكرو زي بالكا ناو أخت كيد كلخا أغطاج أخا زت أفأك عنفت كا زت أفأك ساعتيو جن أونا يجزي أبهر مريحنت أونا يجزي أبهر حلوة مصر أخو قبل بيز فساسة مزموري حج جن تاي خبل زدل زلخو أنا نسخاتكم برقت يجزي أبهر عدلنا قات أمن هيبكم الله نزع عدل زي تتغملو كنزمر كلنا نحنا عبزناتكم زلخو موعد ما مالتيو ببزوح سئنات نباس كي تعرفه نسأنا له ساعتي نيرو كندي نيرو نباس نحب دعيلكم من 5 سنتيم قال إيه غرشي قال إيه بنعفا مالتي قلنا إحنا في ساعات تخون مثل زي بلنا نوح كاب جزاوتنا نقول وانجيل ديو نقاله هوت ديو إذا كله بأجرنا ندخلنا إنا نقل نيرنا مالتي نزمر زي أبهر جن قفع أملاخ يكونن آمين أملاخ ريك وترابيلو عسبخا زهب أملاخي آمين سلازي حدا نجر حدا ملأختي أخذبكم نسخاتكم حجة أبيت أملاخ مهلاوكم من الباش يفلت إيه مهناتو دك أي سلازلوني أبيت تمرتي أب سراح أب كبابيكم بير بريجر كلوكم يخيليو
ነገር ግን ንስኻትኩም ናይ ጎይታ ምዃንኩም ድሕሪት ኣይኮንኩምን ቀዲምኩም ኢኹም ከድኩም ዘለኹም ኣሜን ንዓለም ትብለጹላ ኢኹም ዘለኹም ኣሜን ስለዚ ንስኻትኩም ኣይተሰሓቁን ኢኹም ምናልባሽ ኣብ ቤት ትምህርትኩም ሓደ መዓልቲ ከምዚ ኢላ ንጓለይ ናበይኺ ሎሚ ፍራይዴይ ኢለና ኣማሓዙታስ ቸርች ኢላተን ዓርቢ ጸሎት ስለ ዘሎ ፍራይዴይ ቸርች እወ ቸርች ስለዚ ንሳ ኣምሊጣ ንስኹም ኢኹም ኣምሊጥኩም ፍራይዴይ ናብ ካልእ ምኻድ ሜንሽን ክገብሮ ኣይደልን እየ ማእሰርቲ ኢኻ ተምጽእ መርገም ኢኻ ተምጽእ ኣብ ህይወትካ ብዙሕ ዘይትፈልጦ ነገራት ኢኻ ተምጽእ ስለዚ ንስኹም ኣምሊጥኩም ኢኹም ኣሜን ስለዚ ንስኹም ኢኹም ስማርት ጎይታ ይባረኽ ሓደ ቃል ከንብበ ኣብ ልበይ ዝመጽእ ቃል ማለት እዩ ብዙ ከፊለ ከለኹ ካብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 14 ናይ አብርሃምን ናይ ሎጥን ታሪኽ እዩ ኩላትና ከም ንፈልጦ አብርሃምን ሎጥን ብምኽንያት ናታቶም ከብቲ ብሓደ መንባር መስኣኑ አብርሃም ታይልዎን ሎጥ ንስኻ ናብ ዝተኸድካ ኣነ ኸ ናብ ዝኸይድ ምስ በሎ ምስተፈለዩ ክልቲኦም ሎጥ ተማሪኹ ንሎጥ እንታይ ብለና ኣብ ዘፍጥረት 14 ምዕራፍ ጥቕሲ 13 እንታይ ብለና ካብ 12 ሎጥ ወዲ ሓውና አብርሃም ድማ ንሱ ኣብ ሶዶም ይነብር ነበረ እሞ ምስናይ ገንዘቡ ሒዞምዎ ከዱ ሎጥ ተማሪኹ ሓደ ዘምለጠ ኸዓ ናብ አብርሃም እቲ እብራዊ መጽዩ እዚ ነገሮ ንሱ ድማ ኣብ ድዋታት መምሬ እቲ አሞራዊ ሕው ኤሽኮልን ሓው ዓኔርን ይቕመጥ ነበረ ንሳቶም ከኣ ምስ አብራም ኪዳን ተኣታትዮም ነበሩ አብርሃም ድማ ሓው ከም ተማረኸ ምስ ሰምዐ እዚኣ ይደልየ ደለኹ አብርሃም ድማ ሓው ከም ተማረኸ ምስ ሰምዐ 318 ኣብ ቤቱ እተወለዱ ፍቱናት ሰብ ኣዕጢቑ ክሳዕ ዳን ደድሕሪኦም ሰዓበ ንሱን ግዛኣቱን ተመቂሎም ከኣ ብለይቲ ወቂዖሞም ክሳዕ ሆባ ጸጋም ደማስቆ ድማ ሰጎግዎም ኩሉ ገንዘብ ከኣ ኣምለሰ ንሎጥ ሓውን ገንዘቡን ከምኡ ከኣ ነተን ኣንስትን ነቲ ህዝብን ኣምለሰ ኣብ ቤቱ እተወለዱ እንታይ ኢልዎም ፍቱናት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንስኻትኩም ኣብ ቤት ኣምላኽ ዘለኹም ዝተወለድኩም ተዓቢ ዘለኹም ምርኮ ናይ ምድርና ትመልሱ ኢኹም ኣሜን ኣምላኽ ስቂሉ ይኮነን ዘዕጥቐኩም ዘሎ ስለዚ ሎሚ ንሕና ትማሊ ኣብ ሳዋ ኮይና ዝዘመርናዮ መዝሙር ክሳዕ ሎሚ እንድሕር ኣሳጊሩና ንስኻትኩም ትዝምርዎ መዝሙር ሒዙና ንዓድና ከኣት እዩ ኣሜን ኣብ ኣደባባያት ክንዝምሮ ኢና ሃሌሉያ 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 ንርእስኹም ከምታ ኣምላኽ ዝሪኣ ረኣይዋ ኣሜን ናብ ስብከት ገጸይ ከኣቱ ሕጂ ክንዝምር ኢና ሓቢርና ክነመልኽ ኢና ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታይ ከም ዝዝምር ኣይፈልጥን ሓድሽ መዝሙር ደ ክዝምር ትፈልጥዎ ደ ክዝምር ግን ቀልጢፍኩም ትሕዙን ኢኹም መንእሰያት እንዲኹም ቀልጢፍኩም ክትሕዙን ኢኹም ሃሌሉያ أبيت أملاخ موعى المحدار كندي دس دبل هاليلويا اسكالك ساقو ما بيلو هاليلويا هاليلويا كوعل كحادر أبهلا والنتكا كوعل كحادر أبهلا والنتكا كوعل كحادر أبهلا والنتكا كوعل كحادر أبهلا والنتكا نايل البيد ليتو نايل البيت معاتا نايل البيد ليتو نايل البيت معاتا نايل البيد ليتو نايل البيت معاتا كوعل كحادر أبهلا والنتكا كوعل كحادر أبهلا والنتكا نايل البيد ليتو نايل البيت معاتا نايل
ልበይ ድሌቱ ናይ ነፍሰይ ጽምዓታ ተመለኽ ኣብ ህይወተይ ተመለኽ ኣብ ዘመነይ ተመለኽ ኣብ ኩሉ ናብራይ ተመለኽ ተመለኸለይ ተመለኽ ኣተዓብ ጎይታ ተመለኽ ኣተባዓል ጽና ተመለኽ ተመለኽ እምበር ኣምልኾ ክብሪ ንዓኻ ኣምልኾ ክብሪ ንዓኻ ኣምልኽ እስከ ብጭብጨባ ሃሌሉያ ኣምልኾ ክብሪ ንዓኻ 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 ኣምልኾ ኣምልኾ ክብሪ ንዓኻ ኣምልኾ ክብሪ ንዓኻ ተነጊሩ ኣይተወደን ስምካ ገኖንዮ እግዚአብሔር ተዘሚሩ ኣይተወደን ስምካ ገኖምዮ እግዚአብሔር ተነጊሩ ኣይተወደን ስምካ ገኖምዮ እግዚአብሔር ተመልኽ ተመልኽ ሎሚ ተመልኽ ተመልኽ ሎሚ ተመልኽ ተነጊሩ ስምካ ገኖንዮ ተዘሚሩ ስምካ ገኖምዮ ተተሪኹ ስምካ ገኖምዮ እግዚአብሔር ተመልኽ ተመልኽ ሎሚ ተመልኽ ተመልኽ ጽምዓ ተመልኽ ኩሉ ጊዜ ተመልኽ ሃሌሉያ ተመልኽ ተመልኽ ኩሉ ጊዜ ተመልኽ ተመልኽ ኩሉ ጊዜ ተመልኽ ተነጊሩ ስምካ ገኖንዮ ተዘሚሩ ስምካ ድንቅዮ ተተሪኹ ተዘንትዩ ስምካ ድንቅዮ እግዚአብሔር ተመልኽ ተመልኽ ሎሚ ተመልኽ ተመልኽ ጽምዓ ተመልኽ ኩሉ ጊዜ ተመልኽ ልዕሊ መዝሙረይ ልዕሊ ቃላተይ ልዕሊ ምርድአይ ልዕሊ ሓሳባተይ ልዕሊ መዝሙረይ ልዕሊ ቃላተይ ልዕሊ ምርድአይ ልዕሊ ሓሳባተይ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ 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 እግዚአብሔር ልዕሊ ኩሉ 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 እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ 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 ሃሌሉያ ክውዕል ክሓድር ኣብ ህላውነትካ ክውዕል ክሓድርና ኣብ ህላውነትካ ክውዕል ክሓድር ኣብ ህላውነትካ ናይ ልበይ ድሌት እዩ ናይ ነፍሰይ ጽምዓታ ናይ ልበይ ድሌት እዩ ናይ ነፍሰይ ጽምዓታ ናይ ልበይ ድሌት እዩ ናይ ነፍሰይ ጽምዓታ ተመለኽ ኣብ ህይወተይ ተመለኽ ኣብ ዘመነይ ተመለኽ ኣብ ኩሉ ናብራይ ተመለኽ ተመለኸለይ ተመለኽ ኣተዓብ ጎይታ ተመለኽ ኣተባዓል ጽና ተመለኽ ተመለኽ እምበር ኣምልኾ ክብሪ ንዓኻ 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 ተነጊሩ ኣይተወድን
ስምካ ገኖንዮ ተዘሚሩ ስምካ ድንቅዩ ተተሪኹ ስምካ ገሮምዮ ተመለኽ ተመለኽ ሎሚ ተመለኽ ተመለኽ ካብቲ ዝበልናካ ንላዕሊኻ ካብዚ ዘመርናዮ ንላዕሊኻ ካብዚ ሰማዕናዮ ንላዕሊኻ ካብቲ ዝተወርአ ንላዕሊኻ ካብቲ ዝተፃሕፈ ንላዕሊኻ ካብቲ ዝተነግረ ንላዕሊኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ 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 ርእሲ ኩሉ ልዕሊ ኩሉ ልዕሊ ኩሉ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ መዝሙረይ ልዕሊ ቃላተይ ልዕሊ ምርድአይ ልዕሊ ሓሳባተይ ልዕሊ መዝሙረይ ልዕሊ ቃላተይ ልዕሊ ምርድአይ ልዕሊ ሓሳባተይ እግዚአብሔር ኣበሎ ኣዳው ክሪ ሃሌሉያ እስኪ ሃሌሉያ ልዕሊ ኩሉ ኢኻ እግዚአብሔር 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 ልዕሊ ኩሉ ኢኻ ኦ ሃሌሉያ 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 ኢየሱስ ሃሌሉያ ከበለታ ብጭብጨባ ነዛ አምላክ ዛ ሃሌሉያ አቤሎ እልልታኹም አቤሎ ጭብጨባኹም እስከ ሃሌሉያ ይሰማዕ ይሰማዕ ሃሌሉያ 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 ወሲኽና ነዛ ኣምላኽ እዚ ክነኽብሮ ኢና ኣሜን ሃሌሉያ ኣይደኸምኩን ዝብል እስከመን ኣሎ ሃሌሉያ ንፍትውና ክንዝምረሉ ኢና ከመይ ኢኹም ትዝምሩሎም መዓልቲ ሃሌሉያ ከም መንእሰያት ኣሜን
ፍቶት ክንደይት ፍቶት ኣሳተ ፍታዊ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ፍቱ የሱሰይ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ኣሳተ ፍታዊ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ፍቱ የሱሰይ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ኣንታ ተፈታዊ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት እስኪ ክንደይት ፍቶት ሃሌሉያ ፍቱ የሱሰይ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ኣንታ ተፈታዊ ክንደይት ፍቶት ክንደይት ፍቶት ጋጡ ምስሬኹ ኣብኡሎ ክብሪ ድምፂ ምስ ሰማዕኩ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ጋጡ ምስሬኹ ኣብኡሎ ክብሪ ድምፂ ምስ ሰማዕኩ ዕጋበት ልቢ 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 ዕጋበት እስኪ በልዎ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ገጡ ምስሬኹ ኣብኡሎ ክብሪ ድምፁ ምስ ሰማዕኩ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ሰይ ሃሌሉያ ዕጋበት ልቢ ዕጋበት ልቢ ሪኻዮ ዘይምኖ ክብሪ ዘይመኖ ክብሪ ኣቤት ኣቤት ክብሪ ኣቤት ኣቤት ክብሪ ሪኻዮ ዘይምኖ ግርማ ዘይመኖ ግርማ ኣቤት ኣቤት ግርማ ኣቤት ኣቤት ግርማ ሪኻዮ ዘይምኖ ክብሪ ዘይመኖ ክብሪ ኣቤት ኣቤት ክብሪ አቤት አቤት ክብሪ ሪኻዮ ዘይምኖ ግርማ ዘይመኖ ግርማ ኣቤት ኣቤት ግርማ አቤት አቤት ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ግርማ ክብሪ ግርማ ክብሪ ግርማ ሃሌሉያ ክብሪ ግርማ ክብሪ ግርማ ሪኻዮ ዘይምኖ ክብሪ ዘይምኖ ክብሪ ኣቤት ኣቤት ክብሪ አቤት አቤት ክብሪ ሪኻዮ ዘይምኖ ግርማ ዘይምኖ ግርማ አቤት አቤት ግርማ አቤት አቤት ግርማ ሪኻዮ ዘይምኖ ክብሪ ዘይምኖ ክብሪ ኣቤት ኣቤት ክብሪ አቤት አቤት ክብሪ ሪኻዮ ዘይምኖ ግርማ ዘይምኖ ግርማ ኣቤት ኣቤት ግርማ አቤት አቤት ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ና ኢየሱሰይ ክብሪ ና ኢየሱሰይ ግርማ ክብሪ ግርማ ክብሪ ክብሪ ግርማ ሃሌሉያ ክብሪ ግርማ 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 ከም ዝበልዎ እስከ ሃሌሉያ እናተዘየለ ዝጥውዕ
شو تاني نفس انت زي تسمعه أملاخي يكلن مالت كم زي كونه الرقاقي زيه الرقاقي زيه الرقاقي زيه الرقاقي زيه من الباشاب زوريا خان دحر جبنا زيله نفاس دحر زيله ناملاخ قنا قليلي وهاليلويا كبابي خازري او زي كونس أملاخ زريل كايب لعلي خازخون هاليلويا نات زي اللي تطوع كم هلو كيرو فترات صعزة بحيلي غالو نفاس معبلئن زئززلو قودا قديك ملقوس نعو قليليو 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 نأملاخي قليليو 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 دمنا يلن أبلعلي دمنا يلن نفاس وندمتو أيسمعن دمنا يلن أبزوري دمنا يلن نفاس وندمتوس أيسمعن كنك أملاخي سماي كديدو نقودا قداي ماي كم زملوس بركتيو أي ترتروني أملاخي كالي إيو أي ترتروني أملاخي إلشاداي إيو أي تر أملاخ كي ترترني هاليلويا أملاخ كي ترترني كالي هاليلويا أي ترتروني أملاخي كالي إيو أي ترتروني أملاخي إلشاداي إيو أي ترتروني أملاخي كبت حليو أي ترتروني أملاخي إلشاداي إيو كم زبلوس كن مودعتا جيزي شو تاني نفاس انت زي تسمعه أملاخي يكلن مالت كم زي كونه الرقاقي زيه الرقاقي زيه الرقاقي زيه الرقاقي زيه بحقي تفترو ستسعره بحيلي مقانز تاساسره الكاب أفو مسوت تبطاطيسو العزار النهي هيوت لبيسو قليليو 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 نأملاخي قليليو زخبدكم نجر النحر الله نأملاخ كقليلي بلالخو زخونة يخون كابنا العزار موت كاب رابعتي زقبرة زخبد نجر يلن بحكي تفترو زتسعره بحيلي مقانز تاساسره العزار نعوز عدبل دمت مسمته قال كاب عفو مسوته تبطاطيسو العزار النهي هيوت لبيسو قليليو ناتك نجر قليليو نعملخ ناتك نجر قليليو نعملخ قليليو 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 يوجالله لهم عندي ناتكم قد أقولي مايك كمل يوجالله بسم يسوع يوجالله دستنيهم نيو كبت هاليلويا ليميت زي كبركم سبات كتكونوا يوجالله بسم يسوع كريستوس كتحلفوا نقدميت كتكدو
نحنا زي بتحنايو عبيت حواتكم زي بتحنايو أبوتاتكم عديتاتكم زي بتحنايو باسم يسوع كريستوس كساعة عف كتكدو وجالخو أملاخ أبزرائيلكم كتبزحو وجالخو إذا خانا أملاخ قليليو هاليلويا نبزح قلفي نبزح مفتحي خدكونو إذا خانا أملاخ قليلي بلالخو هاليلويا هاليلويا يسوع كريستوس قويتاي قليلو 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 سكبت أبان بقلتها هاليلويا كبرن እግዚአብሔር ይኹን መንፈስ እግዚአብሔር በአምልኮ ክትንከፈው ድጸና حساب አለ ዲ كبرن እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ናይ እግዚአብሔር ቃል ከምዚሉ እግዚአብሔር መንፈስ እዩ እቶም ዘምሰግዱሉ ድማ በሐቅን በመንፈስን ክሰግዱሉ ይግቦኦም ኢሉ አቦ ድማ ከምዚ ዝበሉ ከምልኹ ወይ ድማ ከምዚ ዝበሉ ሰባት ይዝደልሉ ክብርን እግዚአብሔር ይኹን ኢየሱስ ጎይታ እዩ አሜን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ክብርን ስሙ ይኹን ብዙሕ ነገሪና ተባሪኽና ብዙሕ ነገሪና ተቀቢልና ብዙሕ በረኸቲና ተቀቢልና ሞ ክብርና ሃቦኑ ጎይታ ሃሌሉያ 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 ካብዝ ብምቕጻል ድማ ብፓስተር ፍቅረ ኢየሱስ ተጻሒፋ ብኣሕዋትና ማክታን ኬብሮን እንትቀርብ ግጥምላህና ከመይ ተቀበሎም ናባኹም ክገድፎም ማለት እዩ حوي بعل مولى عقلي نخلو خجورة بحالي دليت كازي تخلكالي هنطي زوحدك عقلي أستوعل كم زلوا من تالي نخالق كبرخة نتشكن عدمها كي تسهب حليفك حجر جباب أملاحك حفتي مولو زحيلخ زيك الكل دليت كي هنطينات عقل زوحدك أستوعل من تالي لو كنميخي نخالق كبرخة نتشكن عدمها يحليفك كي تسهبي حجر لهابين أملاحك هدم كابتمنيت جوبزنا حزنا قالوا قدنا نسيز ملال سكاب نتنا رح كاب حما عركنت كون يزبل حيوات أكون الكاني نبرخت نعم فرحت الله نلبها يجزايو دمت مهران كيتسبيو نعم الله مفكر كاب بجبري أسنيو إذا طعمة كاين سيد أنك تأويو حفتي هدم كابتمنيت جوبزنا حزنا قالوا قدنا نسخ ملال سكاب نتنا رحاقة خاب حمام حزنات كنا يزبل حيوات أيقونة كنين بارخات فرحت أملاخ ملبخي بجزايو دمت ما مهران كأيتبيو نا أملاخ مفكرك بجبر أسنيو السقط أغميكين سيدان كتاويو قلبت كيدا خما أبراه كيت ألمة شوهات كيت ألقمة عينتي كهاجمة زمن محرت كيختمة نا أملاخ مفلطو أبزن سعدمة أبيت أملاخ تتخذنا أبطر دندنا كم صحد ليبانوس كنعابينا هللويا حق بحق أبيت أملاخ تتخيلنا لنا أبعت أدو لملمنا كم صحد ليبانوس دما كنعابينا آمين هللويا እግዚአብሔር ይሁን እዚ ናይ መደብ መንእሰያት ኣብ ዝቕጽል ሰሙናት እውን ብዝተፈላለዩ ኣገልገልቲ ተዓዲሞም ከገልግሉና እዮም ስለዚ ቦታና ኣብዚ ንግበር ንዝመጽእ ሰሙን ዘገልግለና ሓው ድማ ፓስተር ዮናታን ሕሩይ ካብ ቶሮንቶ ክኸውን እዩ ኩላትና ኣብዚ ዘለና ኔክስት ዊክ እውን ዕዱማት ኢና ሶ ኩላትና ንምፃእ ኣብዚ ናይ መንእሰያት ፕሮግራም ብጣዕሚ ደስ ዘብል ፕሮግራም እና ብጣዕሚ ናይ ጎይታ በረኸት ትቕበለሉ ፕሮግራም ኣለና ኩላትና ኣብዚ ንሕበር ምክንያቱ ኣብ ቤት ኣምላኽ ተተኺልና ኣብኡ በረኸት ኣሎ ኣብኡ ምዕባይ ኣሎ ኣብኡ ለውሃትን በረኸትን ትቕበለሉ መንፈስ ድማ ኣብኡ እዩ ዘሎ
ስለዚ ኣሕዋተይ ኩላትና ነዚ ሰሙን ዘሎ ናይ መንእሰያት ንከተሎ ማለት እዩ ጎይታ ባርኽኩም ካብዚ ብምቕጻል ኣብ መወዳእታ ናይ ዕሽርና ሙባኣና ናይ ፍታው ህያብና ንህቦ ንጎይታ እንድሕራሊና ኣብ መወዳእታ ንዲያቆናት ክንረክብ ንኽእል ኢና ማልያ እውን ኣሎ ብጥቕሲ ዝተሓትመ ሕጂ ኣታ መዓልቲ ምድሓን ዝብል ብ15 ክንገዝኦ ንኽእል ኢና ሳልሳይ ድማ መጽሓፍ ቅዱስ በኹሪ ትርጉም መጽሓፍ ቅዱስ ዘይብልና ሰባት ብትግርኛ በኹሪ ትርጉም ንግዛእ በኹሪ ትርጉም ተሊና ድማ ኸ ሓድሽ ትርጉም ንግዛእ ንኻልኦት እውን መሃብ ፍቀዲ ክሪስማስ ይመጽእ እዩ ደሎ ባይብል እውን ጊፍት መሃብ ይከኣል እዩ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን ስለዚ ኸም ጌርኩም ሕሰቡ ኣብዚ ብምቕጻል ዝመጸና ፓስተር ዮናታን ክኸውን እዩ ቃል ኣምላኽ ዝህበና ስለዚ ከመይ ኢልና ንቕበሎ መቸም ናባኹም እየ ዝገድፎ Bishop come as that for me. My bishop, Pastor Muse, is my bishop. Xavier Mesken. Allahum do? Hajir Ragagit El Kalhom, Zma Khalgubaya, Mango Deka, you are my bishop. Time is photo. Xavier Mesken. Comes Zibele, Habratin, comes Zibele Fagran, comes Zibele Mahabaran, whatever I recommend. Please, كسامود داتا أبز بيت خريستيان تصنع حراي كسمع أي سمعهون بقويتها زيك أسنة رحيم عسرت الشرش قياي رزوعل صحاقن بقويتها قاسين كأخ آمين أبتي دلنايو بيت كريستيان كما هم اللونا جشوا جنريشن بالو I wish قروا بتغينا حوي أمزندو كل جزء عربي أبكدام زوجة حدار اللوم صلوت ما أخلهم نبيات هلو أما أخلهم ممهران هلو ما أخلهم فلياتهم بك يوم كيف اللي ما عدت راح يزريهم جن زجرمت أجاز اللوم سواتي ربع كأ تمرتي مهار قفيلة بيت كريستيان سرعة اللوم وزحتهم لعل 7 لعل 8 يخونيهم تجمير اللوم على ترديهم من اللهم أبزخ اللهم بزي إدمنتن كألو لازم بروميس أتي اللوم يعنتين بركان بشوب سمع خدها ماليات عدم وغير كام تقدم سانا بزه بدلا غير كفرارح قنا سليما شكر اسك شكر بلوا اسك እግዚአብሔር መስ አደ ተኸውን ሓፍት ተኸውን ኩሉ ተኸውን እግዚአብሔር መስ ስለዚህ ከምዚኦም ዝበሉ ኣቦታት ኣለውኹም ዕድለኛታት ኢኹም እስኪ ዕድለኛ ኢኻ ካብ ዝደለኻ በልዎ ነቲ ጎንኹም ደሎ ካብ ዘለና ደው ክንብል ኢና كأداوكم عليكم سمال بمحرتك لوم بمحرتك صباح بمحرتك يزمك حقويتا من قال له خمسة ما يزمك ستيرني زلو
دون زبلني نسو محرتك بهوت زنبرني ستيرني زلو دون زبلني نسو محرتك بهوت زنبرني تمال زبل سبل تمال بمحرتك لوم بمحرتك صباح بمحرتك ويتا ستيرني ظلو دون زبلني نسو محرتك نسو يزم سب بيوزن برني نسو محرتك بيوزن برني محرتك يودعنيو محرتك يودعنيو محرتك بلو محرتك يودعنيو محرتك يودعنيو محرتك سي محرتك أملاخي محرتك محرتك يودعنيو محرتك يودعنيو محرتك أنا مسكري محرتك يودعنيو عين غمتريو عي فردكاني اسن خمسة معاتو عي بيين كاني فنيو قلقوها زيابيه كان سوايكم كان سوايكم كان سوايكم كان سوايكم محرتك يودعنيو محرتك يودعنيو أبيت محرتك يودعنيو محرتك يودعنيو محرتك سهل غن محرتك والجيزة الصعباني بليت مزمورك يتنال عني بتلي فردي زمرح محرتك بتبعتي عاتو اللهم مقدسك بتبلغلي فردي زمرح محرتك بتبعتي عاتو اللهم مقدسك لو هاتك بهوت يبلغ يموت عنقيها نفسي أمغرسك تصدي بهلا محرتك سلقالي ينبر يموت عنقيها نفسي أمغرسك لو هاتك قاب هيوت يبلد يمو عنقيها نفسي أمغدسك ساكن على حرتك زل عليه ينبر يمو عنقيها نفسي أمغدسك ساكن على محرتك يودعنيو محرتك يودعنيو محرتك يودعنيو محرتك
يودعني محرتك يودعني محرتك يودعني محرتك يو بقويتها تطبق الكاسب بقويتها تطبق اسكي غمزي بقى يطبق لي بقى خوينو لي بقى يطبق لي بقى خوينو لي عم حرتك سل عليو دوي لزلغو مأتاوي موتاي بقى تحليو كاباي زخونه نجار يلين بلو كاباي زخونه نجار يلين بخايو كل بخايو بخايو كل بخايو كل سب بخايو بقولك بخاوي بقولك بخايو تبقولك بخاوي بقولك
ዘብፃኻኒ ንስኻይኻ ኣብዚ ዝበፃሕኩ ኣኻዩ ኣብዘ ናይ ጀሚረ ነይናይ ክገድፎ ዝገበርካለይ ብዙሑ ጸብጺበ ወፃ ነይናይ ጀሚረ ነይናይ ክገድፎ ዝገበርካለይ ብዙሑ እስኪ ምስጋና ዘለዎ ምልታ ሃሌሉያ ምስጋና ይዘሎኒ ንዓኻ ስለቲ ሰናይካ ምስጋና ይዘሎኒ ንዓኻ ስለቲ ሰናይካ ምስጋና ይዘሎኒ ንዓኻ ስለቲ ምሕረትካ ምስጋና ይዘሎኒ ንዓኻ ስለቲ እስኪ በጭብጨባ ስለቲ ጽቡቕካ ስለቲ ሰናይካ ስለቲ ግቡካ ስለቲ ምሕረትካ በኣኻ ነፍሰይ ዓሪፋ ኣላ ተደላዲላ ቀሲና ኣላ በኣኻ ነፍሰይ ዓሪፋላ ተደላዲላ ኣኸበሎ በኣኻ ነፍሰይ ዓሪፋላ ተደላዲላ ቀሲናላ ብኢየሱስ ነፍሰይ ዓሪፋላ ተደላዲላ ባህባባ ባህልዋ ኩሉ ሰብ ደስ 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 ይልዋ ደስ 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 ይልዋ ባህባባ ኩሉ ሰብ ጃም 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 ባህልዋ ባህባባ ባህልዋ ደስ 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 ይልዋ በኣኻ ነፍሰይ ዓሪፋላ ተደላዲላ ሲናላ ብኢየሱስ ነፍሰይ ዓሪፋላ ቀሲናላ ባህልዋ ባህልዋ ደስ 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 ይልዋ ደስ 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 ይልዋ ባህልዋ ባህልዋ ደስ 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 እስኪ ኸም ጭብጨባ ሃሌሉያ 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 ብኢየሱስ ዘይዓረፈ ወላ ሓደ ክዓርፍ ኣይክእል ነፍስና ብኢየሱስ ዓሪፋ እያ ዓሪፋ ዓሪፋ ተሪፋ እያ ሃሌሉያ ሃሌሉያ አንሳ ምሰፍቀረ ንሓዋሩ ዘፍቅር ኣፍቃሪ ሓንሳ ምስ ፈተወ ካብ ኩሉ ዝበልፅ ኢየሱስ ረኺበ እስክበል እያ ሓንሳ ምስ ዘፍቅር ልዕሊ ኣቦ ልዕሊ ኣደ ልዕሊ ሓዊ ልዕሊ ዓርኪ ልዕሊ መሓዛ ልዕሊ ፍሬንድ ልዕሊ ኩሉ ሓንሳ ምስ ፈተወ ንሓዋሩ ዝፈትዎ ፈታዊ ረኺባላ ነፍሰይ ርሒማላ ባህልዋ በፍቕሩ ተታዒፋላ ረኺባላ ነፍሰይ ርሒማላ ባህልዋ ባህልዋ በፍቕሩ ተማሪኻላ ሃሌሉያ ሃሌሉያ ነፍሴ ረኺባቶ ዘላ ፈታዊ ዝምረፅካ ማንም ንላዕሊ ግዜ ዘይልውጦ ኩነታት ኪዳኑ ዘይጥዋ ነፍሴ
ሂባቶ ዘላፈታ ዘምር ዝምረት ካመንም ልላዕሊ ጊዜ ዘይልውጦ ኩነታት ኪዳኑ ዘይጠልም ንዘመናት አበረኻ አብ ካልጋሪ አብ ሱዳን አብ ሊቢያ ንበይነይ ምስ ኣሕዋተይ እንተነ ዝጎይታ እዚ ሃሌሉያ ንነፍስ ወከፍ ሰብ ዘይት እንዳለኸኹ ክጽልየሎም እሸት እንታይ ርኤ መሲልኩም ሲምሶን ሲ 200 ዝኾና ወኻሮ ሒዝወን ጭራ ንጭራ ገይሩ ሓዊ እትዩ ናብ ግራት ፍልስጤም ሰዲድወን ናይ ፍልስጤም ግራት ብሓዊ ተቃጢሉ እነግረኩም ኣለኹ ሎም ዘይቲ ኣብ ልዕሊኹም ከፍስ ንምድሪ ካልጋሪ ምንዋት ክትኮኑ ኢኹም ብወንጌል ከተናውፅዋ ኢኹም ኣይረሲብ በሉስኪ እግዚአብሔር ኣብ ዘለና ይኾፍ ንበል ሃሌሉያ ሎሚ እዚ ፕሮስማሜንት ይባል بعدنا ማለት ሰለስተ መዓልቲ ለይትን መዓልትን ቀትር ለይትን ምስ ሓስኩኹም شعينا نفالت أنا نسختكم حجي بقى أنا مجمرة مللاي thank you بونت ناي بحكي فتيو تتجبركم advertise post جريو زابيري بارخ دس يلني عبلبهم بوتا ذهبنا زابيري آمين نحن ها great example ناتكمينا مخنياتو أنا ود 14 عامتي جميرة church سوسيخا كاب تأوانتيا كسا حجي كيدانو زيت ألم أملاخ حدا معالتي እግዚአብሔር መስገን ንሓጣን ንደፋራት ንዓመፀ ኛታት ቀኒ ኢሎ ማይፈልጥኒ ምክንያቱ ትዝበለፀን ትዝኸበረን መወዳድር ትዘይብሉ ዕጫ ምሳያሎ ንዓለም ነገር ናይ ሓጢአት ነገር ናይ ርክሰት ነገር ናይ ክፍኣት ነገር ይፍንፍኖ ይጽየፎ ስለምንታይ ጽድቂ ኣብ ውሽጢ ያሎ አሜን ክሰማዕ እዚ ድማ ዕለት ብምሕረቱ እስከ በሉስከ ብምሕረቱ ወሎ ብምሕረቱ እግዚአብሔር በኃይለ ያኮነ በኽእለት ያኮነ ከምናተይሞ ካባኻትኩም ዝገድድ ምኾንኩ ካባኻትኩም ማለቴ ካብ ኩልኩም ሲ ዝገደድኩም ምኾንኩ بيدي اندحزه بيدي كيدانو زي يطلم اندي وصق كبل كله بيدي اندحزه شتت كبل كله بيدي اندحزه قالخم بيدي اندحزه الله تايدس كبلو نعيون كتحزني يا بولسك امين يسوع غويتاي مصحف قدوس زحاسكم مسكي قداماي ساموئيل معراف كلته تقص 30 حزولي لكم ني مصحف قدوس ابزلو ابكم تطقمجو ذا تقسزيا ذا قالزيا اب لبكم لما انت بسم يسوع كتوقطيا نيفر كابهم ايتوصني امين እግዚአብሔር ይመስገን ኩላህና ነንብባ እስኪ ድምጽ ዘለዎ ሁሉ አፍ ዘለዎ ሁሉ አዊሉ ሓደ ክልተ ሰለስተ ስለዚህ እግዚአብሔር አምላክ እስራኤል ከምዚ ይብላል አነስ ንቤትካን ንቤት አቦኻን ዘላለም አብ ቅድመይ ከማላለሱ برقص إليهم نبركو حجينا أنس نتم زخبروني أخبرهم تم زنعك أنخا كحسر يومو إزس كباير حقيب الإجزيابير نتم زخبروني تايقبر أي سمعهن إذن إجزيابير قالي إجزيابير يزارب دلو آمين إذا كبرت إذا كاب إجزيابير تركب كبرتها كاب እግዚአብሔር تركب كبرت هاليلويا نحد سبيا تحات يدلا نحد سبيا تدالي يدلا
نمن يا تتباهي لما نتهم زخبروني تاي قبرهم يخبرهم نمن نتهم زخبروني أخبرهم زيا كبرت زيات حزي أدلا ويريزرفد كوين أدلا نحاد سبيا نتي نجزي أبيهل زخبر سب آمين سمع من الباش قال سبات كبرت ببزح من قد يدلي وام قال يوم حدا تايلو بقى تمرتي مسود أخو somebody خوني له بقى كل سب كخبرني له كاب فلت كبرت هاي مز قال سب بزح جنزم مسحسكو بقى مأكل عليت مأكل بيتسب مأكل أحوات مأكل عرقتي بقى خور كين خنا بريبل جنزبك حيزك يتأف كبرت هاي بكاني من الباشاب كن مسبك خبرك هاي الخون أنا زارب ولدلو خبرت كن أب عندك زياب هير هاللويا أب كن مكسياب هير خون كبرت قال سبات حيلي يحوسلو متان خبرو قال سبات بقى فان يبزحو قال سبات لاكس يبزح متان خبرو قال سبات الشنتي دقاقمو قال سبات ببزح من قدي نتا خبرتي دليوا كبرت جن كابي الله ما عندنا مهارة لنا كبرت كم من يبلا له أفضل له يزارب زخابك زياب هير زخونت كبرت من يدليا أبز كذا من يزدليا أنا دليا يزبل أي سمع ويلي مثلا خبز تقاسكو خبرتات بين يركم يقوم مثلا لو ما أنت يفرس كله خبري إذا ذر أدلو خبرات كله صباح نجو كدربيو كل نجار كحلفيو كان مجزئ بهير زخبرك كبرت زبكا نزل عالم يزنبر لما أنت بيسوع كريستوس أملاخ زارب الله منفس أملاخ أبزوتها زارب الله أملاخ نبز بيت سخمت خلقه نزمان أسيزي كزارب كله زابير مس قال زهيبني أملاخ نتهم زخبروني يخبرهم يلوك زابير مس إذا أولوس بهال حواريات فلت ويهم إذا سب أيزي بزح نجار PhD تات زمل أسابي نيرو تايلو أنا بسامنيت معلتي تجزركو كاب عليت إسرائيل كاب نجت بنيام كاب إبراويان بحقي فريساوي بقناع سقاق محبر بس إدك حقو منكب زي بالله إزي نعاي ربحة تاي قبركو كم قحاف قصركو إذا هلو عبكنا بسب إذا نجاركم شو حتى نتبتات أب كبر سب أب كرم سب كبد بلوي أب كرم جزء أبهر كبرت سلزة هيبوجن إذا قلنا نعو ربحائيو أب كرم جزء أبهر جن كبرت سلزة هيبو خمن تاي قصيرو كم قحاف قصيرو أنت إذا أمريت وتد الكني كاب جزء أبهر زخونة كبرت هالليلويا كاب جزء أبهر زخونة كبرت هالله أصحاب كدسكم زحاسكم وانجيل يوحنس معرف حمشته 4 عم بقولي مايك حزمه مايك حس أبدأ أنا يوحنس وانجيل يوحنس معرف حمشته 4 حاول كمل ويتا بيسوس كم بوي نسخاتكم كاب حدكم كبرت تقبابلو نتا خاب حدا أملاخ تركب كبرت زيت دليو نتا خبي حدا أملاخ تركب كبرت هلا لو ما أنت زي أخذ أبتأكم دللي هلا نقر وانا تبقون نخم دولو زي أخذ أملاخ راح تخون كبرت هلا نزي كبرت زي الدليا بلو زي كبرت زي أخذ خبيا تركب نتهم زخبروني راح يخبروا ميلو نأملاخ كتخبروا خجمر كلها عوادي على نقر نأملاخ خبروا له خلا بالكاي يكون كان تخبروا نأملاخ خبروا له خلا بالكاي يكون كان تخبروا هاليلويا كتخبروا سلزلك أي تخبروا زي عبير مسكن نأملاخ مخبار مالتي بسيلو نأملاخ مفرح مالتي نأملاخ مأزاز مالتي أب كل سقوم تتاتي أب كل مأتاوي موتي نبينا يكون مسكال اسم أب تمرت يكون أب جزا أب شرط يكون أب زخون يكون بوساسي كل جزء ساعتك زي عبير مسايا الله نأملاخي كخبروا نأملاخي أبزبوتهم كخبروا بس عرفتي كخبروا بس تمرتي كخبروا بس مهراني كخبروا أب مش تجزاي كخبروا إلو زحس على نجاري زخون كيف
ተያዝ በስከ በእዛው ጭብጨባን ጎይታ ማህሌ ኾሚሉ ማህሌ ሽድሽተ ዓሰርተ ክልተ ከይፈለጥኩስ ነፍሰይ ኣብ ሰረገላት ክቡር ህዝበይ ኣቐመጠኒ ከተኽብሮ ከለኻ እዝኒ ከይፈለጥካ በቃ ውሽጢ ልብኻስ ንኣምላኽ ስለ ዝግዛእ ንኣምላኽ ስለ ዝፈርሕ እምበር ኣኽብሮ ኣለኹ ስለ ዝበልካ ካምቻኻ ስለ ዝቐየርካ ክዳንካ ስለ ዝቐየርካ ወይ ገለ ዲሲፕሊን ዝኾነ ዘረባ ስለ ተዛረብካ ኣይኮነን ኖ መዓልታዊ ላይፍካ እግዚኣብሔር መስገን ኣብ ውሻጢኻ ትገብሮ ኣብ ጸልማት ትገብሮ ወይ ድማ ቴሌፎንካ ከፋፊትካ ትሪኦ ነቲ ዝመፅእ ዘበለ ኩሉ ዲናይ ዲኻ ትገብሮ ወይ ኣክሰፕት ዲኻ ትገብሮ እግዚኣብሔር ይዕዘበኒ ኣሎ ክትብል ከለኻ ንኣምላኽ ሽዑ ተኽብሮ ኣለኻ ኣምላኽ ኣኽብሮ እየ ክትብል ተደኣ ኾንካ ንበይንኻ እውን ኣብታ ንበይንኻ ትኾንካ ላ ሰዓት እውን ንኣምላኽ ርእየኒ ኣሎ ዮሴፍ እንታይ ገይሩ ዮሴፍ እኮ ንበይኑ ኣብ ዝኾነ ሰዓት እታ ሰበይቲ ምስ ሓዘቶ ሰብ የለን ኢላቶ ንእሱ ግን ኣሎ ኢልዋ ሃሌሉያ እግዚኣብሔር ኣሎ እግዚኣብሔር ይርኢ ኢሉ በቃ ኣምላኽ ከመይ ዝበለ ክብረት ከም ዘኽበሮ ረሪኹሙን ዮሴፍ ሰረገላ ኣይተሰዲድሉ እግዚኣብሔር መስገን ናብ ቤት ንጉስ ፕራይም ሚኒስተር ክኸውን እግዚኣብሔር ይባረክ ኣብኡ ፌይል ገይሩ ነይሩ ተዝኸውን ግን ዘለኣለም ፌይል ምገበረ ሕልሚ ዘለዎ ሰብ ኣሎ ከም ዮሴፍ ኣብ ዝገዛስ ኣለኹ ዝብል ኣይነው ሕልም ንኣሽቱ ኢኹም ብዙሕ ሕልም ኣለኩም እግዚኣብሔር መስገን ዝፍጸም ሕልምኹም እግዚኣብሔር መስገን ኣብ መንጎ ደው ዘብለኩም ዋላ ሓደ ኣይክህሉን እዩ ንኣምላኽ ጥራሕ ኣኽብርዎ እምበር ኣምላኽ ከኽብረኩም እዩ ነቲ ጎንኻ ዘሎ ንኣምላኽ ጥራሕ ኣኽብሩ እምበር ኣምላኽ ሓደ ነገር ክነግረኩም ንኣምላኽ ከተኽብሮ ከለኻ ጥዑም ኣይኮነን መስዋዕት ይሓትት ኣብዚ ዕድመ እዚ ኣብዚ መንእስያ ዝኾናሉ ዕድመ እዚ ዝጠልበና ብዙሕ ጠለባት ኣሎ ዝመፀና ኢንቪቴሽንስ ቁጥሪ ዘይብሉ እዩ ኣብ ገዛኻ መፀካ ኣብ ደገኻ መፀ ዋላ ራእይዎ ነፍቲ ገዛኹም ኣይደልን ኣነ ኢንቪቴሽን ክመፀኒ ዝኾነ ኣብ ገዛኹም ዝኾነ ወረቐታ ኣፍ ደገ ክድርብ ኢልኩም ኣይደልን ዋላ ተኢልኩም ግን ዋላታ ናይ ፖስታ ተልገስኩማስ ኣብኡ ይድርብ ኢልኩም እዮም ሓቀይ ደ ቤል ድርብ ኢልኩም ገለ ድርብ ኢልኩም ገለ ድርብ ኢልኩም ገለ ድርብ ኢልኩም ብዙሕ ሕም ዝድርብ እዩ ኩሉ ዝተደርበየ ናባኻ ስኻ ጓሓፍ ዲኻ ኣክሰብቲ ክትገብሮ እንታይና ንገብር ዘየድልና እንታይና ንገብር ሎማዓንቲ ሓደ ሰብ ዘየድልየኒ ጉሕፎ እስከበለ ሃሌሉያ ምስ መንፈስካ ዝፃረረ ንኣምላኽ ዝፃላእ ነገር ምስ ኣምላኽ ዘይሰማማዕ ነገር መንፈስ ኣምላኽ ኦፉፎ ዝበሎ ነገር ንስኻ ክትጉሕፎ ጥራሕ ይደለ መዓስ ንስኻ መቐበል ጓሓፍኩም ሪጀክት ብሎ ሎሚ ቀደም ሓጢኣት ተኸዶ እዩ ነይሩ ኣብ ዘመንና ሓጢኣት ተኸዶ እዩ ነይሩ ኣብ ዘመንኩም ግን ኣፈይ ኣብቲ ሒዝኩሞ ዘለኹም እስኪ ሞባይልኩም ሓፍ ኣብሎ ኣብኡ ዝመፀኩም ከይደለኹም ከለኹም ዝመፀኩም ዩቲዩብ ክትሪኦ ከለኹም መፅእ ፌስቡክ ገለ ክትከፋፍቱ ከለኹም ባዕሉ መፅእ ክሊክ ገብር ረሳሕ እንድሕር ደኣ ኮይኑ ማይንድኻ ወይ ድማ ንርስሓት ስቕልካ ትእከብ ተደኣ ናይ ርስሓት መእከብ ተደኣ ኾንካ ኩሉ ኢኻ ትወስዶ መንፈስካ ካብኡ ይረክስ ንኣምላኽ ዘኽብር መንነትካ ካባኻ ይጥፍእ ንስኻ ግን ክቡር ምዃንካ እንድሕር ፈሊጥካ ሃሌሉያ ዝኾነ ኢንቪቴሽን ኣይቀበልን ሪጀክት በሉ ዲናይ እስክበሉ እግዚኣብሔር መስገን ዲናይ ዘገብር ጸጋኻ ኣብ ውሽጥኻ ኣሎ መጽሓፍ ቅዱስ ጸጋ ኣምላኽ ተቐቢልኩም ኢኹም ኢሉ ሃሌሉያ እንታይ ዝገብር ጸጋ ኣምላኽ ተቐቢልኩም ኢኹም እዚ ጸጋ እዚ ድማ ኢሉ ግፍዕን ዓለማዊ ትምኒትን እስክበሉ ዓዊልኩም ኣይሰማዕኹን ግፍዕን ዓለማዊ ትምኒትን ኩሉ ክሒድና እስክኸይድና በሎ ዘኽሕድ እዩ በቃ ኣባይ ዘሎ ጸጋ እስከበሉ ዘኽሕድ ግፍዕን ዓለማዊ ትምኒትን ዘኽሕድ ኣሜን ዘኽሕድ ሰው ኢሉ ዝቕበል ኣይኮን ኣብ ጸጋ ኢኻ ዘለኻ ኣብ ትሕቲ ጸጋ እየ ዘለኹ እስክበሉ ኣብ ትሕቲ ጸጋ እየ ዘለኹ እስክበሉ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ ራእይዎ ንኣምላኽ ከኽብሩ ዝደለዩ ሰባት ኣብ መጽሓፍ ቅዱስና ንሪኢኹሞ ኤልሳ ሪኢኹሞ 12 ፀምዲ ነይርዎ ኣብ ዑር ብኡ ገይሩ ይሓርስ ብኡ
ተፈጻሚ ነይሩ ማለት እዩ ስለዚ ፃውዒት ኣምላኽ ምስ መፀ ግን ኮምፕሮማይዝ ኖ ኮምፕሮማይዝ ኣሜን ኣብ ናይ እግዚኣብሔር ነገር ኮምፕሮማይዝ ዝበሃል ነገር እዩ ኣሜን ክሰምዕ እንታይ ገይሩ ንኣምላኽ ክስዕቦ ምስ ወሰነ እንታይ ገይሩ ኩሉ ቆራሪፁ ከምዘይምለስ ገይሩ ነቲ ኣብዑር ቆራሪፁ ነቲ መሕረሲኡ ዕንጨይቲ ድማ ሰባቢሩ ንዕኡ ሓዊ ገይሩ ነቲ ድማ ኣብሲሉ ተፋኒዎም ገፁ ከምዘይምለስ ሎሚ ናብ ዓለም ንምለሰሉ ኩሉ መንገድታት ተቆራረፀ ይኹን መስዋዕቲ እዎ ይሓትት ከቢድ እዎ ከቢድ ማሓዙትካ ስኻ ፅድቂ መሪፅካ ማሓዙትካ ድማ ሓጢኣት ክመርፁ ከለዉ እሞ ምናልባሽ ዝኾነ ነገር ውሽጥኻ በቃ ስምዒት ተሰሚዒካ ምስኦም ክትከይድ እንዳደለኻ ይናኸ ውሽጥኻ ግን እቲ ናይ ኣምላኽ ነገር ሒዝዎ ፍርሓት ኣምላኽ ኖ ክትብል ከለኻ ዘሎ መስዋዕቲ ራእይዎ ንዑ እዩ ኣምላኽ ዝርኢ እዚ ማለት ንኣምላኽ ኣኽቢርካዮ ኣለኻ ማለት እዩ ኣምላኽ ድማ ነቶም ዘኽብርዎ እንታይ ይገብር ኣይሰማዕ ወይ ክገድፎ የመስለ ዝስብከ ኣምላኽ ንመን እዩ ዘኽብር ኦኬ ንኣምላኽ ከተኽብሮ እንድሕር ደኣ ኾንካ ሓደ ነገር ኢኻ ትገብር ዕለት ዕለት እስክበሉ መዓልቲ መዓልቲ እስክበሉ ንኣምላኽ እንታይ ይሐጉሶ እንዳበልካ ኢኻ እንታይ ተገበርኩ እየ ትሐጉሰካ እንታይ እንተበልኩ እየ ትሐጉሰካ ከመይ እንተኸድኩ ኢኻ ትሐጉስ ኣብዚ ትሐጎስ ነው ከም መንእስያት ቻለንጅ ናሱ ኣብ ቤት ትምህርቲ የዕረኽትና ገዛውትና መታዓቢትና ፋሚሊና እዝንኻ ዘይትደልዮ ወርድስ ክሰምዕ ዝውዕል ከቢድ ዘለኹሞ ዓለም ኣዝዩ ከቢድ ጀካ ኤፍወርድ ካልእ ዋላ ሓንቲ ቋንቋ ዘይብሉ ዝተባላሸወ ዘመን እዩ ግናኸ ኢሉ መፅሓፍ ቅዱስ ኣብዚ ዝተባላሸወ ዓለም መን ኣሎ ሎጥ ኣሎ እግዚኣብሔር መስገን ሎጥ ድማ ታፃድቕ ነፍሱ ትስቀ ነይራ ኢሉ መፅሓፍ ቅዱስ ክስቀ ትኽእል እያ ግን ኣምላኽ ስለ ዘኽብሮ እታ ምድሪ ናይ ሎጥ ብምልእታ ብሶዶም ጎሞራ ዝመልአት ኣምላኽ ብሓዊ ክወቕዓ ከሎ ሎጥን ቤተሰቡን ግን ኣምሊጦም እዮም ስለምንታይ ንኣምላኽ ዘኽብሮ የምልጥ እዩ ክነግረኩም ምድሪ ናብ መወዳእታ ትጥቕለል ኣላ ተረፋ ምናልባሽ ውሑድ ሰዓታት ናብ መወዳእታ እንዳተጠቕለለት እያ ትኸይድ እንታይ ገድሽካ ንኣምላኽ ኣኽብሮ እምበር ካብ ምስኣና ብሓዊ ተኣቱ ነግረካ ኣለኹ ንኣምላኽ ምኽባር ምረፅ ኣነ ግና እስክብሉ ዓብይ ንኣምላኽ ምኽባር መሪፀ ኣምላኽ ነቶም ዘኽብርዎ እንታይ ዝገብር እዩ ሃሌሉያ ክነግረኩም ፈፂሙ ኣይሕፍርን ፈፂሙ ኣየሕፍረካን ንስኻ መስከድካ ኣንቶ ትነግረኩም ነራ ንጓልና ምሽ ዓረቢ ሳናብ ጸሎት ክትከይድ ከላ ሳቶም ናብ ካል እዮም ዝኸዱ ሓቂ ዓረቢ ንጸሎት ንቸርች ኢሎም ስሒቖም ማምሽ ክነግረኩም ኣይትረስት ኣብ ቅድሚ ህያው ኣምላኽ እዩ ዝነግረኩም ረሲኣን ከምዚኦም ንዓኻ ኢሎምኻ ንስኻ ኣቋምካ ናይ ጽድቂ ኣቋም ምዃኑ ምስ ነገርካዮም ግልብጥ ክብሉ ከለዉ ውሽጦም ጊልቲ ይስሙ መን ክእሎ ከም ዝናታ መን ክእሎ ከም ዝናቱ እዮም ዝብሉ ንስኻ ኸ ሓደ ነገር ክነግረኩም ኣብ ጸልማት ዘሎ ድዩ ነቲ ኣብ ብርሃን ዘሎ ዝርዮ ወይስ ኣብ ብርሃን ዘሎ እዩ ነቲ ኣብ ጸልማት ዘሎ ዝርዮ ኣብ ብርሃን ኮይኑስ ኣብ ጸልማት ንዘሎ ሰብ ርዮ ድዩ ኣይርዮን እዩ ኣይትመነዮ ጸልማት ሳቶም ግን ንዓና ርኢና እግዚኣብሔር መስገን ስለምንታይ ኣብ ምንታይ ስለ ዘለኻ እስከ ኣብ ብርሃን ኣለኹ ዝብል ንኣምላኽ ክብሪ ይሃቦ እስኻ ደቂ ብርሃን ኢኻ እስኻ ብርሃን ኢኻ እስኻ ከም ደቂ ብርሃን ኮንኩም ኢሉ መጽሓፍ ቅዱስ ኤፌሶን ክዛረብ ከሎ ንኣምላኽ ዘሐጉሶ ነገር እናመርመርኩም ተመላል ንመን ኣነ እስከበሉ ኣብ ዘመነይ ንኣምላኽ ክሐጉሶ ንኣምላኽ
مسحفر كم خحاف كخبرك I know challenge له جنا خبرك يا أخي كويتا جنا خبرك كاملاك كخبرني إذا بالحافي بالكابز له هاليلويا توسيني إذا عين نسوسين زرد أملاخ نعخ آخر داكاي نعخ آخر داكيو أحفرنا أي تعفرنا آمين وسكلتا لمن مسحفر كم عافر نزخبر وخاطر غفير صادق زرق وخدمن يلا داي تتعفن عيري اخوس على سبب اي تحفرني نلعلي اي تحفرني سكسكي اي تحفرني نمن مسعفر كم مغافر نزخبر وخاطر غفير صادق تحديقو زرق وكلمان يلا نعيش تعفن عيريخو على صدرك اي تحفرني سبقا غين النوم معكم بقدا بتأكوي كي تنقفتان أما كنت ثلاثة يقسم تمشي لي عم بسام على زين اي تحفرني انت منه اي تحفرني بقدمه أوكلك عندي بقدمه أوكلك عندي بقدمه أوكلك عندي بقدمه أوكلك عندي نحيل خاطر تمامي اليوم نخلت كات عمامي اليوم السلطان كات عمامي اليوم نخلت كات حيلو بقى غزغوني كل جزء معلومة حيلو بقى غزغوني كل جزء معلومة حيلو بقى غزغوني كل جزء انت تبجبو
نعنا زي حفرة خينو نعخا خا يحفرة كان أب أملاح أدروقت يلن راح أخبره راح أخبريه أبي أب كل بوتا أب زرن أب زيرن أوشت جزاخات علمات أتعلمت كان هاليلويا أبدك برهان عبدالله أب كله أخبره كخبرك أيبلونا تبغون نخل دلهم أب كله بوتا تفضل طريقهم أملاح كخبرك خلد ما نموسي يوسف كخبره خلد ريقهم مش فتان سرق الله يسدد له برايم مينستر أفتز خبره بوتا أبزز أتقوموا بيت مرتي أبزز أتقوموا بسرح أبزز تقفت لكم كله بروموشن ناتكمي أمين دو كله زز خبره ناتكمي ما خناتو متعب قدس نسخة رئيسي خيلك أنا رئيسي إسكور شرايك هونكم أنا بلعلي إسكور بتحتيك هونكم ناتي بوتا إسكولو بيني أبيو بك أبزخ تمازي تأمر خوني أب كل صفحتات تزعبي بوتات صفحتات حبش عايزهم مخبال أب بانك تخدك ماني ماناجر حبشا أمين السخا مالتيو تمرت بيت تخدك من أب زخونة سراح زخونة بوتا قطر عند حرمتي ماناجر من الله كابلوم ما أنت جميرو نجار كقلباتيو نسخاتكم أب زورة النجار يكونكم ناتكم بوتا لعليو هاليلويا ناتكم بوتا بلا علي إسكبلو بلا علي بلو هاليلويا رأسي بنسكي يسوع قويتايو لما جمّر هكذا نابز جزاز ما تسوالله لما جمّر هكذا thank you كله بدحريت كله نابزنا قلت بعهم كجمري جي هاليلويا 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 أشي كابزم ما تيهم دلهم كالوتونا لهم زي وتهم بليز كلتف تعري أتسوى خبلو مين زيهم عشرس ساعات سوا بوتيل قلت فيكم قلت عطا علم السرار حخافلوي السرار حخافلوي فلوي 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 السرار حخافلوي يلا نسمع حبيب يلا كما غزلني أملاك يلا كما غزلني نقول يلا كما غزلني حيان يلا كما غزلني سلطان
የለም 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 የለን ሃሌሉያ ዝምር አይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን እስኪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግል መድሓኒ ገይሩ ዘይተቐበለሉ ከም ማእኸልኩም ናብዚ ገዛ ዲኹም ሓደሽቲ ዋላ ንየሱስ ከም ናይ ግል መድሓኒኹም ጌርኩም ተቐቢልኩምዎ ኢኹም ውሉድ ኣምላኽ ዲኹም ሎማዓንቲ እዚኣ ሕቶ እዚኣ ክሓተኩም ኣዩ ቦርን ኣጌን እስኪ ቦርን ኣጌን ዝኾንኩም ስለዚ ሎማዓንቲ ድማ ጎይታ ዘቕበሉ ኣለውና ማለት እዩ እግዚኣብሔር ይመስገን مسأم كتسلي خدها هراي داوكم زرقحوا خمسي هذا نجاري مس يسوس كلته يوم تسقيلهم حكي مس يسوس كلته تسقيلهم حكي هذا بيمانو هذا خبزك حجي تايلو تحده سخ أملاخ تكون كاس اسك خبز مسكال ورد ناموته تحرقله دقائق كهموت ويسب داموتسي جنايت عرف هم مسكال كوي داموتس نأملاخ يخد يكرمكم لما أنت نايك حدث منفس بيسوس مصبر الله إذا حدا جنت هاي لو أتا نحن ساب زدلنا بحياتنا هنا يلو حياتهم الجمرية عمي رديهم من دحرت هاي لو نبي يسوع تمتها بيلو خاص قويتاي ما جمرك زي قويتاي له بمتاي المسكال تسقيله سراغي كتاري كندي سب قتل كبز نبره تتحيزي ناي موت دعتا ناي موت فردي مسكال لابت اوان تنير لما جمرك زين ام مسكال تايلو تأمينو ازي ناي بحقي مستو على بلهي بك عم مسكل ناي مودعتاي امودعتاس نزغويتا تقبلي خيدي لبك حتياتو تامينو نيسوس كريستوس كم ناي كل مدحني يغيرو تايلو كويتاي يلو شو تاي كم زبلو تفطيرو بمنغستخا ذكرني ويسوس كطعم تاي كم زبلو تفطيرو صباح يلو دحرا يلو تايلو حجي عب جنة مسالة حجي عب جنة مسالة خايب ስለዚህ ንየሱስ ኃጢአትካ እንድሕር ተኣሚንካ ጎይታ ምዃኑ እንድሕር ተኣሚንካ ሕጂ ኣብ ገነት ሽምካም ናይ ዘለዓለም ህይወት መጽሓፍ ይጽሓፍ ውሉድ ኣምላኽ ትኸውን እስኪ እዳውኩም ዘርግሖ واملاخ بلو عاويلكم دد حري عاويلكم واملاخ يمسكنك كالله إذا عدل إذا ذهب كاني تقوموا عاويلكم أنا حتياتي دما يمنا له بتأمسك الفسسة دم ود يسوع كريستوس حتقبلني أطرني كبزاس عزيا يسوس من تايز موتك أمسك الدم كزفسس كالي كما خاجرو زفكرني يلن قبلك كالله قويتين أملاخين إلى أبهيوتي قبلك كالله شمك كالله نعلم نحديات السيطان بالشب يسوس يخعد الله يسوس ثلاث تقبل كاني ولد كاس لزجبر كاني نايزل عالمي وصل ذهب كاني يمسكنك كالله تمسكن واو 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 واو, واو.
عبزي قويتاس تقبل له بتد حريت كقويتاس تقبل له أي جرمكم لا بيرمسك لذا لو ما أنتوا قويتاس تقبلكم كلهم عبزي أقدميت نوع كالوت كلها ننصلي كتصلي لكم معهم تراح كتصلي لكم توسنكم سوا ذات صلوا زيام سايت صلىكم ما نقدميت كلت فيكم مسو أجو بتدحريت كلتا سبالو قلت فيكم نوع قالوت كلها ننصلي سناني ننصلي زيت هابني صلوتك علفك أي بدحريت الله خالد سبكا إذا صلوت يا دوسن كسب الله thank you جناي صلوا الساعات حراي دحرنا يوم نفس وقف زي تقام تقولي لكم مش هاليلويا thank you Jesus ومن ديسايد دقبر سبال توسنا له እግዚአብሔር بس ترجم من بري لو حفظ نسخائها لو كحفظ ترجم من برأي نسخائها ترجم من برأي نسخائها من برأي فتيو صلخا من برأي فتيو صلخا من برأي فتيو صلخا من برأي فتيو صلخا ترجم من برأي نسخائها ترجم من برأي نسخائها ترجم من برأي نسخائها ترجم من برأي نسخائها من برأي فتيو صلخا من برأي فتيو صلخا من برأي فتيو صلخا من برأي فتيو صلخا قويتا صلخا أيو كاباخا زتقل عليو نابراي طعمو نابراي طعمو نابراي طعمو هاليلويا قويتا صلخا أيو كاباخا زتقل عليو نابراي طعمو نابراي طعمو نابراي طعمو هاليلويا كم زسلز خونكو كم تسلز خونكو بحيل بخلتن أيكون كوني زلخو
بمحرة عابي أملاك تأمبرني ألوها قلبي كوينو ألو كأبرو خاتي دوكا كم زسلز خونكو كم تسلز خونكو بحيل بخلته عيكون كوني زلخو بمحرة عابي أملاك تنبرني ألوها قلبي كوينو ألو كأبرو خاتي دوكا هاليلويا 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 أتغلو كالي كوين كاني غامت للي أتغلو كالي كوين كاني غام عرفي أتغلو كالي كوين كاني غام عقلي أتغلو كالي كوين كاني غام منبري منبري غا منبري غا منبري غا منبري غا منبري غا هاليلويا منبري غا هاليلويا كأطوي بمسكانا نام مقدسكا كبزحوي لوم ون مسكانا خا كأطوي بأملخو نام مقدسكا كبزحوي لوم ون مسكانا خا كأطوي بمسكانا نام مقدسكا كأبزحوي لوم ون مسكانا خا سلازي اللي كما خا زبالة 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 سلازي اللي كما خا زبالة
ሃሌሉያ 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 እሺ ፓስተር ሙሴ ፓስተር በረኸት ግልገልትና ይዝ ቤተ ክርስቲያን ምሳይ ክጽልዮም ሓራይ አሜን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታዩ ጎይታ ኢየሱስ ጎይታዩ ጎይታ ኢየሱስ ጎይታዩ ጎይታ ኢየሱስ ጎይታዩ ጎይታ أتغلو غالي وإن كان نغام عقوبي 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 قلات انكا يعرفناني اللوام قلات انكا يعرفناني اللوام سلالماويان قلات انكا يعرفناني اللوام سلالماويان قلات انكا تركم من باري نسخايغا تركم من باري نسخايغا
ሃሌሉያ ምንባረይ ፈተዮ ሳላኻ ምንባረይ ፈተዮ ሳላኻ እወ ምንባረይ ምንባረይ ፈተዮ ሳላኻ ምንባረይ ፈተዮ ሳላኻ እወ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ምንባረይ ፈተዮ ሳለኻ ምንባረይ ፈተዮ ሳለኻ ምንባረይ ፈተዮ ሳለኻ ምንባረይ ፈተዮ ሳለኻ ጎይታ ሳለኻዩ ካባኻ ዝተላዕለዮ ናብራይ ጥዒሙ ናብራይ ጥዒሙ ናብራይ ጥዒሙ ሃሌሉያ ከምዚ ስለ ዝኾንኩ ከምዚ ስለ ዝኾንኩ ብሓይልን ብክእለትን ኣይኮንኩነ ዘለኹ ብምሕረት ዓብዪ ኣምላኽ ተንብረኒ ኣለኻ ቀለበይ ኮይኑ ኣሎ ካብ ብሩኻት ኣደውካ ከምዚ ስለ ዝኾንኩ ከምዚ ስለ ዝኾንኩ ብሓይልን ብክእለትን ኣይኮንኩነ ዘለኹ ብምሕረት ዓብዪ ኣምላኽ ተንብረኒ ኣለኻ ቀለበይ ኮይኑ ኣሎ ካብ ብሩኻት ኣደውካ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ኣብ መቕደስካ ለምውን ያቱ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ኣብ መቕደስካ ለምውን ያቱ ይብዛሕ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሕ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሕ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሕ ይብዛሓልካ ይሽተት ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይዕረግ ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይዕረግ ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይዕረግ ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይዕረግ ኣብ ዝፋንካ ኣምልኾይ ኣቲ ነፍሰይ ባርኽዮ ንእግዚኣብሔር ባርኽዮ ዝፈወሰኒ ሕማምኪ ዝሓደገ ኣበሳኺ ኣቲ ነፍሰይ
እግዚአብሔር ባርኽዮ ዝፈወሰን ሕማምኪ ዝሓደገ ኣበሳኺ ኩሉ ጊዜ ትርሕርሕ ኩሉ ጊዜ ትርሕርሕ መፃን ኮሎ ፈርሃካ ይቕሬታ ኣሎ ምሳኻ ኩሉ ጊዜ ትርሕርሕ ኩሉ ጊዜ ትርሕርሕ መፃን ኮሎ ፈርሃካ ይቕሬታ ኣሎ ምሳኻ ኣት ነፍሰይ ባርኽዮ ንእግዚአብሔር ባርኽዮ ዝፈወስን ሕማምኪ ዝሓደገ ኣበሳኺ ኣት ነፍሰይ ባርኽዮ ንእግዚአብሔር ባርኽዮ ዝፈወስን ሕማምኪ ዝሓደገ ኣበሳኺ መግለፂ የብሉን ካልኣይ ፍቕርኻ መግለፂ የብሉን ካልኣይ ፍቕርኻ መግለፂ ርከቦን ካልኣይ ፍቕርኻ መግለፂ ርከቦን ካልኣይ የፍቅረካይ የፍቅረካይ ኣወሽጢ ልበይ የፍቅረካይ ተበልኩኻ የፍቅረካ ተበልኩኻ የፍቅረካ ተበልኩኻ የፍቅረካ ተበልኩኻ የፍቅረካ ስለዚህ ንዓይሲ ፍቕሪኻ ፍቕሪኻ እወንዓይ ንዓይሲ ፍቕሪኻ ንዓይሲ ኩሉ ኢኻ ንዓይሲ ኩሉ ኢኻ ንዓይ ንዓይ ንዓይሲ ኩሉ ኢኻ ንዓይሲ ኩሉ ኢኻ ፍቕሪኻ መግለፂ የበሎን ካልኣይ ፍቕርኻ መግለፂ የብሉን ካልኣይ ፍቕርኻ መግለፂ የብሉን ካልኣይ ፍቕርኻ መግለፂ ርከቦን ካልኣይ የፍቅረካይ የፍቅረካይ ካወሽጢ ልበይ የፍቅረካይ ተበልኩኻስ የፍቅረካ ተበልኩኻስ የፍቅረካ ተበልኩኻ የፍቅረካ ተበልኩኻ የፍቅረካ ንዓይሲ ፍቕሪኻ ንዓይሲ ፍቕሪኻ እወንዓይ ንዓይሲ ፍቕሪኻ ንዓይሲ ፍቕሪኻ እወንዓይ ምሕረቲኻ ንዓይሲ ምሕረቲኻ ንዓይሲ ምሕረቲኻ
ኢየሱስ ጸውሉ ኢየሱስ ካብ ኩሉ ስም ዝኸበረ ካብ ኩሉ ስም ዝገነነ ካብ ኩሉ ስም ዝሰልጠነ ስም ኣሎካ ኢየሱስ ፍሉይ ኢኻ ኢየሱስ ፍሉይ ኢኻ ኢየሱስ ፍሉይ ኢኻ ኢየሱስ ፍሉይ ኢኻ ስለዚህ የፈተው ዘብለጋ ካብ ኩሉ አብልጠ ዝርኤጋ ስለዚህ ፍትው ዘብለጋ ካብ ኩሉ አብልጠ ዝርኤጋ ስለዚህ የፈተው ዘብለጋ ካብ ኩሉ አብልጠ ዝርኤጋ ስለዚህ ፍትው ዘብለጋ ካብ ኩሉ አብልጠ ዝርኤጋ ዓብ ነገር ገይሩለዩ ዘኪርዎ ንኹሉ ምሕረተይ እቲ ሓያል ዓብ ነገር ገይሩለዩ ዘኪርዎ ንኹሉ ውርደተይ እቲ ዓብይ ምሕረት ንሰላመይ ለዊጥዎ ነቲ ዝኸብደኒ ጦር ወሲድዎ ከመይ ኢሉ ይኾነሉ ትናተይ ነገር ጎይታይ ከመይ ኢሉ ይኾነሉ ትናተይ ነገር ፍቕሪ ናይ እምነት መርከበይ ልዕሊ ባሕሪ እናኸደ ማዕበል ውን ናብ ዝናብ ትንደፋ ንምጥሓል ውን ቀረበ ማያት ውን ምስኣተዋ ኣዜ ክጭነቕ ጀመርኩ ብኽለተይ ክፈትሖ ላዕልን ታሕትን ዳበልኩ ሃላውየይ ግን ኣይተታኸሰን
نتي معبل كنحو ستعبلو عبدات كون اللي سلامي وين بزحل تحيال عبنا غير ليو زكيرو نقول بردتي تحيال عبنا غير ليو زكيرو نقول بردتي اتعابي مرت نسلام يلويت نتزخب دني طول وزيد كمل يغون اللو تناتي نقل كمل يغون اللو تناتي نقل
معلتين معلتي بمحرتك ناخللك جويله علغو عبديا وقالك وتتخيله علغو عبديا وقالك تركاني اللغة معلتين بمحرتك ناغللك دويلة اللغو عبديا وقالك وتتخيله اللغو جوخنا بالكا تلمات بزخون اللو برهانكا نبراكا نقبوتا ميدا جيركايو أسا جيركاني بروغ قويتا كنز غما منالو نقا كند خلو زغون أبا زبل أتعبت يحوني هرقروم رسيبت يحوني آيغني تعادل إكسيابير وين كارستي آيغني እግዚአብሔር ቆይ ካርስተይ አባ ዘብል ዕፃበት ይሑኒ እረገሮም ርሴወት ይሑኒ አየኽነይ ተዓዲለ እግዚአብሔር ቆይ ካርስተይ አየኽነይ ተዓዲለ እግዚአብሔር ቆይ ካርስተይ ከይደክም ከይህለል ኣጆኻና በልጋ ጸልማት ኣብ ዝኾነሉ ብርሃንካ እናብራቃ ንጎቦታ ሜዳ ጌርካዮ ኣሳጊርካኒ ብሩኽ ጎይታ ከምዚ ኸማ መናሎንኣ ክንዲ ኩሉ ዝኾነን ስለዚ ኣባ ዘብል ዕፃበት ይሑኒ እረገሮም ረስተይበት ይሑኒ ኣየኽነይ ተዓዲለ እግዚአብሔር ቆይ ካርስተይ ኣየኽነይ ተዓዊተ እግዚአብሔር ቆይ ካርስተይ ጼርካኒ ኣለኻ
كمعتين معتي بمحرد ناخللك دويلة الله يا وقالك وتتخيله الله يا وقالك تتخيله يا وقالك يا وقالك تزرقح الليل زنق منقستخ موقوس رخيبة قويتايب قدميخا تزرقح الليل زنق منقستخ تبعات رخيبة صالح خبور دمكا انتاي كبل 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 كزمرين لمهرتك كزمرين لمهرتك لو مسك زمرين لمهرتك سمكا حيللو حيللو وابدمكا حيللو حيللو وابسمكا حيللو حيللو وابسمكا حيللو حيل حيلي حيللو وابدمكا حيللو منفسكا حيللو منفسكا حيللو منفسك حيللو فوزلو فوزلو كزوي عدي حينندي سمكا زوي هو سمكا سمكا زوي عدي حينندي سمكا زوي كبيرندي حيل سكيبانو حيللو وابسمكا حيللو حيللو وابسمكا حيللو عبدمكا حيللو وابدمكا حيللو حيللو وابدمكا حيللو انا منفسكا حيللو منفسكا حيللو حيللو منفسكا حيللو سلازي سمكا تسوي عادي حينندي سمكا تسوي عادي برتي عدني سمكا تسوي عادي حينندي سمكا تسوي عادي برتي عندي سمكا تسوي عادي حينندي سمكا تسوي عادي سلازسكي حيللو وابدمكا حيللو
وابدمك حيللو ስምካ حيللو وابسمك حيللو حيللو وابسمك حيللو ሃሌሉያ ሃሌሉያ እሺ ሓደ ነገር ክጽልይ ደልየለኹም ዝኾነ ይኹን ወልፍታት ደሸግረኩም ሰባት listen ወልፍታት ደሸግረኩም ሰባት ዝኾነ ይኹን ድራግ ይኹን ዊድ ይኹን አልኮል ይኹን ዝኾነ ይኹን ደሸግረኩም ቅልጥፍ ኢልኩም በዚያ አምፁ ቅልጥፍ ኢልኩም ዝኾነ ይኹን ወልፍታት ደሸግረኩም ሰባት قلطفوا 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 كابزا سعزيا باسم يسوع كريستوس I know ولا والد لغن ويت توسدا قلت توسدا شيشة توسدا قلطفا بزي خلوا لي ناي حسب فلت يا أوالد ناتكن عد محلفة يا تحبيكن مسمع حزوت كاتتن كفيخا شجارة شوشا وريفر كريستوسي نعي حراوتيني أيت التحبا وصا نصا وصا حجي عد ميخن فلتوي ناتكن جاي كون كنا قوالا ياتين زلات نمتي go ahead وصا كريستوس تراحي حرازو تسكا go ahead قلتفوا أبكم زلمم زلهم أجهم حرا يسوع عشاني تبلو እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እዚኦም ክልተ ሓራ ወጽኦም እዮም ካልኦቱን ሓራ ወጽኦም እዮም እግዚአብሔር ይመስገን አሜን አሜን yes